الزول ما راه فلا كنت فلاون سي قال قال ديتولين نسي لي زرام بربا تلفزيون تزولت سيمليليس مازال الاول زو تقرفش زو نيول غفو مزروي غفي كافي ديف كان سوزر سنسن هكنا ساكين انيزير وانس قرفش شمس لاي هكني قوات الحاد الساعة 10 جوان ريزميرا رافيا داكا كيم بلا من مكتال يونس وكاف يقول انا مزروينا وكاف يغدي سوفغن ست قبل الحريص عبان رمضان في السم اشحال يهزو لوان اشحال اللي تهزو راسا كام زروي غاس ما يلاوني يبغانا ذا في الفار ماشي لا نوي كافي كيفانا في تسوفغن اكن نسقرفش وانا مسلاي في الناس عبان رمضان فيون الطاسي زمار وثغرا نرا وفي المفنرا ماشي غاسا كان سقرفش شوال في الناس مازال اولي سافي كمل مازال اولي سافي استقساق غاس يروح انغانت اكسنت ماشي يس ان لا غاسا كان صل الفرح ضم قران غاسا كان غورنا مس عبان عليا نتسا سيث وشولت إنس داني نتا ذسلواي انتي ذوكلا إنس عبان رمضان سمان تا في سميس هكني أذارون واذ مسلاين واذ سقافشن أمسلاي غافو مزرو إنس أزول ثاني مهمي الدرزي في غورنا أزول ثاني مير ثمقرات كان ثاني مير ثمقرات بربر تلفزيون إذ كان فرصة لك الساقي الساقي سي سنتينار الساقي ميات سنة سكوس ميت ديدو كيف لاليث نعبان رمضان لاليث بلا ما نتو غورنا مس حسن عثماني نتا في مسوفا نتا يدي سوفا يونو سارو غاد نولي غاساكير ولا نتا في يون الا يتزان فصل حيث تمديث هاكنا غادي سكفل امزروي ونثتالا افي فلي اي لدين تيبورا بوسا اكوزكا احد حن فلاك ثاني ميت ميت داري ثريتنا ثاني ميت ازول في اللون اعطيكم الصحة غاكل سبيار تي في ميات تسولم نخدم تجميل ثمقرات نوماج ورقازي وزمولي الشهيد عبان رمضان يون ورقاز الجزائر كامل وتستويرا فين يخدم يقويني الهان الجزائر. تنمير الثم قران مازال الاول هذه كمال ساكي في تجميل تيكوغان تيليزيون بربا تلفزيون عبان رمضان ادفوس كوال خمض يونو سارو اثنوالي ثورا اطاس افي سا غزال سا فوزكن ندا سوزلو سناول فض فواطاس وقبل انفو امسلاي ذوس قرفش اي غاس صماد ذار كازاميا. تنمير على كل حال لقيت ورا قبل ان نبدا اول بلي كافرقا زعمي غيني التي ترينس الى قدني بليك ماشي واحد يخدم مع سريا غيني ثلا لورغانيزاسيون ديم جوهاد الولايات تجي وزو امونيو ناسيونال ثلا لاسوسياسيون ثيغري ولا فوق 62 قلت لا سيد حمد والي بريزيدون الا الا يدير اسماعيل الا دها الحسن الا نوريو الشهداء مقرب رشيد وكربعتيس الا هناك قداش عمر دونك الفيلم كي غازا سيريوكين خميت في 95 سيريوكين غنسميش درك زمين من بعد من النجمة تربات نكون ويف كاد رئيس وقيد مساسي والي عاف الشغلة كيني ناد بلي نكوني اش نفك اسم كيني باش يوكني ادي اش نسمي يبروبوزيد نسمي درك زمين وغنسمياس درك زمين يبون اسم كي خاطرني اتاس لي جون توالا بلي كن خمني سونتاج دوبينيون نعدد في الغاشي ويسيد هو السينيرا كل يوم نوالا بلي كركازا كيم الى قاتل السنين يمشطح من القار اتي مغورو ما تيسي مركازا كيم دونك دار كازا مي هاد نولي من بعد سالو في السين يحريشن اكسا نوالا في خمط في 95 اي غرار ميتورا عرفت نولي نخدم في 95 الا وندا عندها لكل حاجه خديتو 33 يتخدم ستمازيغ ستعرف ستروميث دونك الفيلم كي غير لو ندا غي دادا نزمر دنيني عدد ديال السينماتيك ثاني مير توكي ديال ساعة دايون عدد ديال السداويين مثل زوجو اما السداويين بن عكلون اكسيتيرا ديال لونيفرسيتي افيك كرون ديبا وي ثاني مير تنقوت ديال ستوديو غي شيف كان الزلم قران يوشارو يا كينيا عدد ديال كندا ديال ميسيون يعدد ديال افيك لي اسوسياسيون يعدد ديال السينماتيك ديال كيك الجزائر ديال تيزي وزو كوي ديك تي بروغرامي بور اون جورني كوم الا الغاشي ديال هذا ولين يسالو يا كيم يعدد قلت ايام ديال عدي دونك اسالو يا كيني الا وانت عدا قيمه ديال تمازيغ فيه كفر النقال يغن وقات ولي ما كاستكني الا الميادين ديال عدا اخطرني ونسعر لي مويان زامب ليك من سعادة بليزيور جيتاب دو ديفيكولتي ثيك تاكينيغ اسير يا كينيغ انا ويت فند ثالث باش يخدم
و هذيك المساوي قسط مازيغ سيتي لا جي اس كا ا ساتيت شريف ملل و ثاني ميرثي نتا كان دافوس الماونا شو واش نخدم مساوي كيم لا فيرسون تمازيغ دونك نخدم ميث و ثاني ميرثي نقرات تي ستافينيش الى ديريكسيون لي سيكولي و كيدي كاونن باش يوكن نولي الفيلم كي تمازيغ الساكينين لانيفيرسير 100 سنه الساكين 100 سنه بن رمضان في الثلاثينس هذا مولي المساء عبان رمضان عبان رمضان مزروي تواشلت كان سيدنا يدنا يماك ما تدن ولي تولا زوج مزوفنا كيفيو ونزو حزيق ماش هاي زراش ولا يخدم عبان ربان غرون في سوا شولت في سوا شولت في سدارت في الجزائر مرة عبان رمضان في باسك دامي سيت انا ترك سبس ولاد يلو ولاد يغراضي سدارت عمل سميم دوكاليس ومن بعد روحنا كيلكو سان ديك السن روحنا للبليدا إلى في الكولاج يا وي لي فاي يدول 10 جوان جوان 1920 كاع زوز يا راسي ليكول بريمير ديالنا اللي درت سينا اون 32 إلى باسي ليكزامان سيان إلى إيتي روسي يروح على البليدا ديك الشربان اللي تدرت كان ديجا روحا ثلاثة أربعة اللي تدرت يا في يحيوي كي فينا من بعد ليكول نورمال ستان نورمال يعني يوغا لي سان اونسينيون ميتر بوالي إلا انترفيني دون فيلم 5000 سنة بوالي دحمان افوكا كي افوكا اونكا دوبي 48 إلا إيتي انسكري أو بارو دو تيزي أوزو 1948 يموت تولا تيرحم ربي إلا خالي، خالي لا با إيتي بلو لوان كو لا بروميير بارتي دو باك، عدم وحدو خالي، إلا يشوي من بعد إلا ديبريمي هنا، إلا فيني بارالي أون إندوشين، أبرا لا فين دارو شوي لا فيدراسيون دو فرانس بوندون لا ريفوليسيون. خضر ميتر بوالي مسلاين فلاس بن وليد بسروق قبل ميتر بوالي، مسلاين بنك أم يماك تيرحم ربي مسلاين فلاس. في ند يما الجوهر كي يديرون كسارو ان دابا غني حاج علي بالقاسم انت غني يغرى يغرى يسير البريمير البريمير غني متبوني في فيو ولا بومذان غرى يسير البريمير الى انترفوني دون فيلم ان في فيو بومذان ما يديني اول الى قف يوض الى تغلى الى قف يوض ما ان زين دي درون ان وصفالي وبري ان ما دين اول اول شيء يعدين ان كل شيء الحق انك ما تشوفش الباطل راه شنو الناس وين الحقيقه بدي من الكاركتر طريد الكاركتر دو بسمي مشطوحي بيتي كوم سا الا كونت ميموس بد محمد يزيد من بعد مسيد فلاس محمد يزيد محمد يزيد سيتي كيلكان كي في الليسيات ديال بليده بليده اي زيد تو تان جروب لا بيبينيار دو موما ناسيونال اوكسيني دفا سي بليده 46 اه نو 46 من يروح 46 يغال راني راح قسنطينة ولا بريميدي فاي كفاية يروح يسخن قبل سيرفيس ميليتير اوبليغاتوار اها سي روتروفي بليدا سكرتير دي كولونيل باسكو انا قال لي تي دوفي بارتير فير لا كومبان ديتالي زينا يا الى في الى في بيتيت استراتيجي و ليسونس كداريس يبس كداريس اي لو لون دو مي لو كونتينجون دو في الي اون ايطالي بو لا كومبان ايطالي يبس كداريس اس كاين الصباح تا ولا انا كذا دونك لا با في بارتي دو فواياج الى رستي ا بليدا سي لا و الى رونكونتري كولونيل عمران مي سا سي ان انجاجي و عمران ني تي با ابلي دو كونتينجون الى في سون الى الى سي ان كونتراكتويل ابان تي ابلي دو كونتينجون بعد يروح على الشغل من العيد ابري بدي ديموبيليزي اي لا تروفي ان ترافاي جدي سي ديوفان بار انترمديار دان امي الويش يدير الشعلال كي كوني زين باش الفيتور امباسادور الشعلال باش سي لوي كي لا يدير تروفي البوستيني لا كوميد دو شغل العيد سيتي با فاسيل ا ليبوك pour un indigène d'accéder au poste secrétaire général, il a commis une mixte de ce rôle-là.
Actuellement, je crois que c'est une, elle fait partie de Mila, mais précédemment, il était Tavaoum El Bouaghi. C'est vrai, il y a des gens qui ont été en train de se faire. C'était aux élections, lors des élections du MTLD. Il s'est déjà, il a commencé à activer dans la clandestinité, il n'a jamais arrêté depuis le Blida. Il est rentré au PPA bien avant. Donc, il y avait des cellules du MTLD. PPA a été interdit à l'époque. Hichem Dina, il donne des réunions la nuit avec Alel Talbi, Hussein Benmili. Hussein Benmili qui était de Jumaït al-Ulama, qui est un enseignant, donc il l'avait comme comme guide dans la région. Et Malas al-Ghashim, Malas al-Nath, il organisait des réunions, il allait l'expliquer déjà à l'époque. Les événements s'étaient fait tout près. Mais nous, les toffes, nous avons dit que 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 du côté du MTLD, il va dire que je me suis abattu. De quel côté vous? Quel jeu vous jouez? N'est-ce quoi? N'est-ce que je suis avec nous ou contre nous? N'est-ce que je suis l'administrateur? Ils ne sont pas vous et moi, il y a ce stylo. Il y a un stylo. Il y a le voilà. N'est-ce que quelques jours auparavant, il s'est passé par ça. Il lui a rendu visite. Il y a un conseil des autres. Et Paul, il faisait bien s'il était fermé. Il disait rien, ma famille, nous, bon, quelquefois, quelques minutes. Et Paul, il disait, ma savoir, mais je fais quel hal, ma kada, ma kada. Il ne savait pas, il lui a rien dit. Il s'est déjà, ça commençait à germer dans sa tête. Donc, le point de rupture, c'était ça. Il dit, voilà, qu'il y a une chimie. Il dit, non, non, non. Il dit, monsieur l'administrateur, entre vous et moi, il y a ce stylo. Il y a un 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 stylo. Il faut le jeter. Ok, il y a une semaine, il y a un stylo. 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 Il y a Est-ce qu'il y a des gens qui disent oh, ce qui dit Je dis, il n'y a pas de nom. Je dis, il n'y a pas de nom. Si tu as donné tout ce mal, tu as trouvé une place où tu as tout claqué sur le haut. Il n'y a pas de nom. Il y a un seul homme qui m'a fait la salle. Il n'y a pas de nom. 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 سنة ناس قناص زوج يعني كل شهر حني في الخد ما يفعل نادي برا برا أسخن من أخا ما إلى تكلا كي روحت إيه من أكثر كاسيان كيش دي أقول إيش دي استي عن كارتيز يا كيش إني سيه دولا تقيم ذاك التطبيق تخدم في لك تدش أفهم إنه أنا كني توصي ناس أخويا كني في ما ديسيسيا النون إني سا Je ne veux plus que tu restes ici. Tu es déjà à l'époque, ça ne... c'est l'an 20, c'était en... ça s'est passé en 48 hein. Et donc il avait 28 ans. Il essayait de le garder, mais le coeur va à Guinée. Il a pris la porte et roi. Il n'est pas l'arbatire, il n'a même l'arbatire, je ne veux pas toi avec. Et roi, il n'est pas la salade, il n'est pas même l'arbre. Il n'est pas la salade, il a pris la porte et il est parti. Il y aura le responsable des Steffes. Après, il y aura Bourlinguer. Au départ, c'était une frais d'élection de la vallée de la Soumane. C'est Smel. Sur la Mslaï, il y a des conférences de Ganymé. Un petit peu de ça, Fichtir, c'est Zouart, qui est notre mauve, c'est Rouchevenouaki. Alors, Fichtir, Ganymé, le Mslaï, le Njma, Asmin Njma, c'est le Chouhada. ند لوك دي مجوهاد 95 ند بليك نبغى نخدم مسالو افعى بن رمضان
كيف تروح ندب لك سيت ان سامبول سيتي ان راسومبلور لان دي راسومبلور دي الجيريا ندير كون يركز غينيا يلاق الخدم فلاش الحاجه فغون افي ديسيدي نروح من بعد من سينا اون اي لارجي لي كونتاكت تاعنا نروح تلفات نسي وليد حمد دوك دي درس معي لي اكسيتيرا و دايور اسمين في دار شوال غينيا لان كي نعرف سنيا فوربي وهمن قارنا وليدي سي با لو مومون كي قال خدم سالو افا بني ناس نو با كيستيون اسيري يقين كوني ان ديسيدي اي تخدم وادي تخدم ام يا فيك فتوات قصيت ماشي في الاول ماشي في الاول ماشي في الاول صبض مقرص ديال اربع تيراسون مي نكوني يوغا لا سيري يقيني نستغلف الحمد لله وغراس من ند بلي كاسيري يقيني يتوخذ منها في عبان رمضان دوكيمونتير سي اون ايبوش سي اون بوتيت ايبوش كان دونك المينيستر دي مجاهدين ساد عبدو كي افي اتيكز من ديال الراي ومينيستر باسكو ميم مينيستر من فادي يوندي قال لي نيك با نيك شو غادي تخمم في المكان في عبان ولا يوغا كومام المينيستر على ليبوك المينيستر ساد عبدو يقيم بون دوميير اكوزي ان تونك رياليزاتور لي يمجو هذيك دان لاسوسياسيون ديال القمه ديال ديتور المجموعه ما سمي يد الفق ناد نكون يغنا كي دينا خلفا مع امريا يفو با كو سامور اي تو سون باركور اي تو واحد المشاريع غينيا غراس اي دني هو غينيا اي غراس اوسي او ميزو دو لا ام بي اش لي فاج من تم قرات الى اسكار اي غياون في كان دي زارشيف مي لا فيش ني اي دو كان بلي لي نوفا لي دوكيمون لي دوكيمون عند لا فيليار فيليار la filière de l'ALN, c'est un des larabes, des larons, parmi les larons, l'université d'Ifkane. Mais c'est ça. Nous, les musées des Moudjahidines aussi. Mais nous, les gens qui ont intervenu, ils ont fait voir ça dans le scénario. Mais nous, le scénario est génial. Nous avons mis ça sur parce que nous sommes président de l'association intégrée là, nous toujours en commission. ماشي يونيك خدمه نخدم نتنجمع نكون سي لابارتون سي بلان تكنيك يمجوها سي بلان هيستوريك دونك نكات نخدم نتافونسيون او فيرميزيو و نتحسيس باسكو كدينا صح ثقرا ولا ومستخدم راك يمجوها تخدم باش منك مستخدم راك يزيستوري تخدم باش منك فوالا نكتب باش نكتب محمد الياس دهيد نوالي سعيد عبدو دونك تكتبوا لها سيد عبد دون طونك مينيستر دون طونك مينيستر قلنا سليمان دهيلي سي صداق الكولونيل دايور جافي اون افي بري نو جافي بري ديسيزيون اسني او افيكتيفمون مين قيم اون تيت ا تيت باسكو لافي دوموندي ان تيت ا تيت سيد عبد يناد لي كنيا ميكا خمر لو ميش نفكي على البلان دو مونتاج البلان دو ترافاي قبل نمشيو بلاص باسكو اون افي با دو مويان نبدا افيك زيرو دينار نتا ديني كي هي اقلا باكي باسكو كيقاول في مليون دو دينار واحد تخمر خير من الاخر سليمان دهيلي ستاغني سي صداق سي ان كولونيل كولونيل ولكن الدوزيام فوا نوفاث يقيم دوك صالون الناس ما شغالين فهاد الدرف دو شويه لانك والله انك ما ثبتوا لا ليستوار سي قرويو ما ثبتش كاين وتسمس لي غاره الناس مشي هذيك انت بغا غير قيمة كني وطرمون سادو عمير بغاني نروح بر عمير وش عيساني سيدي سي ان اوفيسيف ا نيفي الوقت الوغ عمير عيساني الا مونبر دو سيكريتاريا ناسيونال ديال او ان ام دونك نو هاغوروس يحكي على داني أمي كيكسن عبان رمضان خاطر أولا قطويين قرب أركزن يخدمني يدس يقنحني يدس يقنسني يدس إكسيتيرا أما أنت أما عبد الكريم حسني فاني تزرتي نوالي في الدافع نزرت عبد الكريم حسني رمزاد علي هارون يسباتاجي مين دي ساندويتش في تونس سي تري امبورتون دونك وقاد كي كل يوم وقاد ديريكتومون كونتاكت هاتو هضر هذا مالك اش هنا كي قال لك هنايا أركز كيني أنت غير تكون جيل مالك مسلاي وحرش وسين فاني أنا عشت اليوم كنت مسلاي أتولي مخك سيري كيني أي قدنا هنايا كل ما قدنا الدالي غير ما قدنا الكينيا أتوليم أتشوفيم ديال دو بارتي يا كيدا دابا حرش مزوارو بو علام وصديق فاني سمدا التي الاخبار بورقعه الفرا مازال في ولا نسلم في 19 دونك وقاد يدرنا كل يوم تغزيل الاحمر من درد ما زلشني عفور بيغ اون سيكرين دوفون لا ميموار الشهداء الناض يركز من الناض يمجوا لكن ملل يقمثن الجيرك من درد نكمل اسمه ونكو كافاد نواليه الاخبار بورقعه صالح بوبني دار نتايلا
الكولونيل فيسواثني عليها روني لا نتفهم بار لا فيديراسيون في سمورس المغرب عمر بوداود نتا في فرنسا من بعد مسلاغ شو راني ام سي انتر ريفا شغال ريفا مالك داغني شو ريزورت عبان رمضان يروح اكو ريفا مالك الى الديريكتوري مالني وبغميس المجاهد عبان الى داغني ميغلافين في بار في قسنطي في ام تي ال دي في سطيف في نط نسطيف يتروح يخدم دي كونفيرونس يروح سلاغن يخدم ذا شتي تيغرا ولا صافي كي لا ستاني انيماتور يتاني مي تيمسال يتموبيليزي لي تروب زعما دينا كي تموبيليزي مثلا انا كناس كاف غالن ديغرا ولي وين نون سولمون ان ايتي ان هوم دو ريفليكسيون دي جو دون كلانديستينيتي اي تي ان هوم داكسيون عبان الباركور اللي نسيك خدمة هنا هناك سي سي تات با ديريكسيون سيتي لافالي دو لا سومام ومن بعد جيجو لسطيف يبقى ميم سارتا اون دي كي لايتي جوسكا النبا من بقل كان لا كونفيرونس كاع ني مي في كولاغون اتسيد نواليف قال هنايك باش تتيرا ولا الا انت غطس ايكلان يا ريث من بعد يخميس زمالت شرفا يمش دالن سي في عيش لاقصار من بعد يرزا سوا قرون ما تحكي باغد يفرح ذا غني في يون مي يروح سيغيل ومقال عند يون سويكا في حضرنا لا كونفيرونس يا وذي ترادويت قبايليف باش الا ايتي تري كونتون بلي غا فيغ وكيف لونجاجمون حكوا يا غدا في مسال دكي مشيك توالي في مسال مشيك تكون انكوراجي لي جون لي مردك هذا وين والي سيف زوزرن ياك لي ثمور لا كيما مي سي تي لا كلانديستينيتي دونك لا جورنيست تي رينا سارتان سوكيبي دو Il va qu'il y a leurs occupations, des guerres, des guerres. Il avait ces éléments qui informaient un petit peu les militants. C'est des guerres, il leur expliquait, il donnait des cours d'histoire, il donnait des... Même il allait jusqu'à... Il se fait il y a des musées d'aide qui ont apporté, qui ont signalé, qui ont signalé. On a entendu ces trucs, la choix de la guerre, ben, l'arrière, il y a le côté. Vous pouvez le côté de France. Il se fait un seul. En quelque sorte, il les éduquait, il leur donnait la trajectoire. Tu m'as dit que c'est de. Que c'est de. Il se fait un seul. Il y a un combat en parallèle. Chimique, il a été un homme d'action. Il paraît pareil. خاطر يلوم في الدروس وقفل المسلية في الدروس يلوم في الدروس لا إلا قرع سنية على الوقت اللي ديجا خاطر بغي نمسلي مسالي بغي نمسلي في الفورماسيون في كومون الفورم خاطر عبد القادر حسن في دنوالي انت باغني في لوفيسي في لايلان هناك لا ناس نسيت دي ليسيان في سطيف هناك فازورا عبد الكريم حسني هناك باللي لا نسيت دي سيدي فين المافن بعد ما يدير حورسون اثنين خادم كان كومبا بوليتيك انت سني يروح دورسي بلا وانا مسلي ساكا في ليكونومي امشي نرز فرنسا لزامسا كني راس الفكر Et même ça, il paraît pareil, il y avait des gens, la plupart que l'Indegue de. C'est là, juste après la Colum, qu'est-ce qu'on est Adkar, d'ailleurs, j'ai animé une fois une conférence à Narasson, c'est Narasson. Il a recruté des jeunes, Ndina, des paramilitaires. Commencer à préparer déjà la révolution, la lutte armée. Du coup, le marché de Béanik, Sarani, le démantèlement de l'os et Koulis, déjà à l'époque Nil, il commençait à préparer des éléments. Il a dit, c'est vrai, c'est Nil, c'est Hériti. C'est Hériti, c'est Nil. C'est Nil, c'est Abben, tant que pédagogue. Donc, il y a une et il y a une personne qui Donc, il commençait à les préparer sur le plan politique. Il avait d'autres qu'il préparait sur le plan militaire. L'OS. L'organisation secrète. Au départ, c'était bien, c'est tout le monde le sait. Par exemple, de l'OS, c'était Blouzdad. Mais Blouzdad était malade. ومن بعد يوسف دايت حمد ابرز كي سي باسي يوسف بن بلا ومن بعد يا ديمونتيلمون
il y a une arrestation. Non, ils ont été. Ils ont arrêté Yoon Dixon, il allait le passer. Sur le fondé ou pas fondé, c'est le, à l'époque, il y a un point à la Knazaran. Tout le monde est venu, il ne se prenait pas. Il roule. Il a profité d'un moment d'inattention, il a été directement à la police française. Il ne s'est pas préparé par un acte, il ne s'est pas préparé par un acte. Oui, c'est point à la mort de la Ouda. C'est ce qu'il a liquidé. Il roule, il est allé à Romien. Cinéma, c'est la torture, etc. Ils ont commencé à démanteler le démantèlement de l'os. Et ben, c'est la région de يسعى دائما يسدى ماكينيو يلحوس قشافي تاكوس الناس الكل دينا ها ايه الو راه سميت فنا رشيد علي باشا الى تي تورتوري سي لا تورتور لا هو يعني وي شي فين هو ولي سي انا سي اسمي زونس اسمي حسن اسمي سكلاب ريانيت اسني هنا الى راه يفهم لي صافي تام لي دونتيتي ينس ابان ارم الونسين موندا داري باركين مشايه وفرد يعني انت مش انت بنت كنترول انت عبا نعضا اروح بوتي دي مانا الجغير يباس ان برومير انستانس من 1950 50 ايه البروسي الى ايتي اريتي ان 50 50 ايه انا قيم كان في قوالا جي 51 انا روح ارتورة تزولة بنوغال مازال اول تجميل تم قرانة ساقي يا عبان رمضان قيم سيفنا مازال اول ذي كمال فوطس هدن تفع أزول مرافلة كنت في اللون سحري شوي السين تذولت بوساقي ثير ريث تجميل تماس عبان رمضان غي جان مازال أولي تكميل غفلس وحريش مزورو تصيد النون تمسالك في ماس أحسن عثماني نتاعدي شوفونا أسيرو قد وليم أسيرو قرزنا تسطس أكو في ماس عبان علي نتاع بس الوي انتي ذكلا عبان رمضان نبضد 51 50 دفونت 51 يادا يا دافي شرا في قيث من بعد اشحال سندي يثبوين اشحال يقيم في الحبس عبان رمضان كيلك موا با بيان سي لي زون في ابل يا دا زكي على شي يعني جي لو ميم جور قال دابري سيدي نبابا سنين يا دا ميم الناس اسمس خمسة المينيستر محمد سعيد معزوز مي بور اون اوتر افير نسا الى عدن ني نغنا ايزون في اون امبيسكاد ايزون تيي لو بشار ايت علي الى ايتي كوندامني ا مور لا ميم سيسيون عدن عدن دغي علي زغ سيدر il l'ont transféré dans les pays d'Algérie d'Algérie. Il a fait Serkaji, il a fait c'est la DGSN, la Direction Générale de la Sûreté Nationale. C'est une ancienne prison. C'est là, en face du lycée Bujou. L'actuel siège de la DGSN, à l'époque, c'était une prison. Et ça a duré quelques temps, c'est là. En fait, moi, j'ai parlé avec son avocat, c'est Rahma Rabbi, Algaz Amporan, Amar Bentoumi. Amar Bentoumi, qui a été par la suite premier ministre de la justice algérienne après l'indépendance.
Donc il m'a raconté une petite anecdote. Il organisait les prisonniers. Ça, je parle en 51, hein. Fin 51, début 52. Et Gossel Jamar, Mazan Salat El Jamouat, Tsinchiden, Adaman El Nashidat Imer Natasi Gillan, alors que le roi de l'Algérie, etc. Il voit les voisins commencer à se plaindre. Ils sont venus voir le directeur de la prison, là, ça veut dire, c'est infernal. La prison, 4 euros. Et Tsinchiden. Il convoquait son avocat de. Très très important ça. Il se garde à l'avocat Inès, il se laisse à Ben Youssef, il se dit où est-ce que tu as donné. Et tous les vendredis, les voisins commencent à se plaindre. Et chou, Inès, il a fait des choses, il a fait des choses. Inès, qui est le responsable de la détention? Inès, le responsable de la détention, c'est moi. C'est Inès. Il est le directeur, il dit, monsieur Abbas, est-ce que vous êtes en train de vous confronter à mieux? Très important ça. Il dit, monsieur le directeur, sachez que les murs, ça se détruit. Là, ça est dans son livre. Oui. Il dit, n'importe quel mur se détruit. Il y a des gens qui ont après, c'est dans la lettre qu'il a envoyée de Saint-Sicère. Après, il y a quelques temps, ils l'ont transféré. Et au bon maître, d'abord au bon maître, ensuite ils l'ont transféré. C'est une prison austère, Tegenoisis, à la frontière allemande. Il fait très froid et dans des conditions inhumaines. C'est là où il a fait la fameuse guerre de la grève de la faim. Et c'est la grève de la faim. Et Anthony Poutit, l'historien, la lettre qu'il a. La grève de la faim pour avoir statut détenu politique. Un bad ça dans khatarouna yoga dans ces médina directeur ni il est pour d'un médecin de la prison d'abord ensuite pour d'un psychiatre et pour d'un autre ça dans une sonde nasale chaque matin il lui envoyait dans l'estomac 2 litres de lait pour le maintenir en vie parce qu'il voulait plus manger yoal talqas d'ailleurs il raconte la lettre ni maintenant d'ailleurs il poussait la première fois qu'on a lu entièrement, c'était à Zeki, à Berber Télévision. Ça va être il y a pas longtemps. Il n'y a pas moi j'ai une copie. Donc, il a réussi à avoir quelques. Après la diffusion de la tournée, mais c'est du souffrant. Il a sympathisé avec un prisonnier bordelais. Il essayait de rendre le service, il se fait à Tabarasekia. Si il a les dents, il a terminé sa peine, il a dit, c'est une prison. C'était d'ailleurs 15 ans, 20 ans, il s'est ouvert une arena. Il fait la peine, il s'est dit, ça va se poster des fois. Il s'est dit, il se fait ici, il poste ici à partir de Bordeaux, il met Abdelrahman Kiwen, qui était un avocat de Guin. Il s'est décidé dans un journal à l'époque, je n'étais pas chargé, en même temps, il a rentré. Il l'a transféré à Paris, il fallait qu'elle soit diffusée en France pour secouer l'opinion publique française. Il s'est adressé, il a refusé l'esprit. D'ailleurs, il a le numéro, la date, la page, il a refusé l'esprit. Et ce Mitzaran, il y a eu un séisme de France. La France, pays des droits de l'homme, etc. Elle torture des prisonniers, mais d'une façon avérissante pour la région française. Ils ont dépêché une commission rogatoire à l'Alsace. Et ils l'ont interrogé, ils ont dit, ben, mais qu'est-ce que ça fait à la sec? Mais n'est-ce pas, tout à fait légal, tout à fait normal. Eh, le décès d'ordre. Ils ont un carré, ils ont nourri ce poster. Ils ont fait ma sens. Ils ont fait le directeur. C'est ça. Ah, immédiatement. Et puis en bas, la réputation à partir de cette lettre-là, toutes les prisons françaises ont entendu cette affaire. Donc, Asmi Darwalbi, il dit Transféré Darwalbi, il a eu des. Il est devenu détenu politique. Et, je garantis, il n'y a pas de quelqu'un qui a arraché son statut. Ça y est. Il n'y a pas de Darwalbi, il est le directeur de Kézorbi. Il a demandé à mes problèmes, il m'a dit quelques années en retraite, c'est un gars oui. Inès, tu vas coopérer. Inès, non, moi, j'ai créé ça comme ça.
il lui a permis, mais à un moment donné, ben, carrément de la bibliothèque. Donc il a profité des lectures, il recevait des visites, et il m'a dit. مش قد يونو ميساج زوجي لا فينا ناس بلي ولا قرات سحيميسنا ونشي برا صافي دي يبغى ياسوري ويغا في كراندي فارا دوما سي بوارا سي دوما ايليمون سير سي قرا انت ما في الانترنت ما مونطوني دي ني سينا ناس ونا في لا فيني لا فراز بيان دوما السلام اللي ناس ونا في با اروجير دو نو نو نارمون جامي فاي ينس au plaisir de vous rencontrer, de reprendre la lutte plus implacable que jamais. Ça veut dire aïna dishga imjouhavim du koris dagi. C'est lui qui a diffusé, c'est lui qui a fait parvenir. Ça veut dire à l'époque, il lui a rendu publiquement hommage. À l'époque. Et c'est quand il a fait cette tâche, il a mis des noms au Dakhvani, si ça Dakhvani, attendez, il a fait des chamis, il a fait des chamis. Et c'est là où il a planifié toute la révolution, il a pensé à ça. Voilà, moi je veux dire, il a bien dit, l'interventionniste, il a dit que sa seule passion c'est l'Algérie. Donc, Abdel, يون اكستريم الجزائر ايفيكتيفمون عثن دينا بالي مستقي الى بيتسي باسكو يارا كيتا دونك هاد النوالي دوك سيريا غينير ابان وكي دينا صح اي كي دخل من سيريا غينير سي تان فيريتابل كور ديستوار دام زروي دام زروي دينيك سادا ابان ثوالا الوكا اللي قال حنا كودوس يقلان Donc c'était un cours pédagogique, il y en a, il s'est allé à l'instant pour être un petit peu plus de temps. Mais il est facile, le Hafsan, ça 55. 14 janvier. Janvier, il faut être 14 jours à 18. Alors, il y a rien de. On n'a pas trouvé d'écrit. C'est un petit peu facile, le déjà, avec le 1er novembre, il était. Ceux qui ont initié le 1er novembre étaient partagés. Ahmed Beloustad lui-même, il est encore en vie. Il est qu'on a décidé d'attendre Abben, la sortie d'Abben, parce qu'il n'avait pas de tête d'affiche. Il s'est dit au Gassinilhou. Rouhna, docteur, qui sera un district de l'Al-Megillah. فرحت عباس لا لا ولي لنا سمان في الاسلوبيطاني باب الواد سورت لا قلت له والله زعما راه كيصاوبني سي نروح كيما تسعي مالنا العلم واقع لا يستيف راه نغرس دونك لا من دباغي لا من دباغي رحنا نغرس الى بابو لي مارشي دونك سوليسيتي الناس تروح حتى بابو لا تيد نوتر موف موي كلشي ولاك هكا كاين الناس Est-ce que tu as un appel pour aller à Nouya? Oui. Après, dans un second. Je ne te parle pas du 1er novembre. Donc, quand il est sorti de prison, il a déjà le 1er novembre, avant le déclenchement, il y a eu un cas où le responsable de l'époque, des zones, il va prendre la tête de la révolution. Boudiev n'était pas d'accord. Mais sinon, on va décider, on va déclencher. Ils ont même pensé qu'ils vont faire évader le Harrach, avant de fixer la date du 1er novembre. Non, après, ils sont arrivés, et là, il fallait déclencher. Ils savent quand il va sortir, il va reprendre sa place parmi nous. Ce qui est l'histoire de la Ronéo, parce que la proclamation du 1er novembre, soit Khadem, ce journaliste Nidai Chewi, pointe à Riri Moulin, il a tapé le stencil, mais il fallait un moyen pour le tirer le. Il est Abben. Il est Goukham. Il est témoigné de Nadi Zamoum. Il a sorti dans le musée de Safdine. Il a dit Nasser. Guéri le moulin. En bas, il a dit même à la maison de la culture, il a dit là. Abben, il se mixe. Le musée. Je ne parle pas de la Ronéo. La déclaration qui est Khadem Ali Zamoum.
إيه عبّن داني يستاول لكني خطر المقلة في قسنطينة صافي يسا أفوسا كنظنيف الوقف العلماء المسلمين الجمعية العلماء المسلمين يسا غرس نفوس يسا أفوسا غروية صافي كنتا يستاول لكني إير كلية أدروح نستا راسون بلو ونا بري بري ونا بري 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 وكي زري يخدمين يخدم الوقت مي أسمي دي كشم de savez d'ici midi à midi à midi facile à suivre le droit d'installer d'ailleurs les Zaïre Koulir Zina c'est là qu'elle avait fait appel à tous les étudiants derrière les de Gusserie Guinée à tous les commerçants etc de rejoindre et à tous les partis de rejoindre voilà là il est le référent individuel les tracts va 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 Par le 1er novembre, c'est le 1er janvier 55, il est facile. Il y a un gars qui a signé la résidence. D'ailleurs, il y a un assassiné qui a signé la résidence. Il y a un mess. Il y a un mess qui a pratiquement parlé depuis 1948. La clandestinité, la prison. Il y a un mess qui a signé la résidence. Personne ne s'attendait. Il y a un mess qui a signé la résidence. Elle a fait un choc. Elle a fait un AVC. Paralysée, elle est morte. Immense. Immense, ça. Ok, ma grand-mère. Elle a dit que c'est un peu. Elle a dit que c'est un peu direct. Elle a dit que c'est un peu. C'est un peu. Elle est restée debout. À un moment donné, elle a commencé à. Sa face commençait à virer. Je dis, mais ce n'est pas normal. Et puis, un médecin dans un athécoulis, il y a un médecin. Ce médecin, dans les 24-48 heures, ça va être un fardeau. C'est même un paralysé. Alors, de janvier 55, c'est mort décembre 57. Qui est Moussa? نتسن غانت 27 ديسمبر يموت في الجزائر نغانت في الجزائر يمس زغني سمو في الجزائر سمو 57 فوالا ديسمبر شفيع فوالا الحمد لله عشان تحيه الجزائر فهمت اه ومن بعد بقى كزور الى ايتي كونتاكتي روح عمران روح عبد الله فاضل روح سليمان قديلس روح نكسر زوزون وديبارني نفس ديسان كذي بوزا دي مالاد C'était grand chien, il ne se trouve pas le peuple à l'abattoir. Aucune préparation, aucun truc, l'improvisation totale. Quoique bon, le temps leur a donné raison. Finalement, l'Algérie a recouvert son indépendance. Seulement dans les conditions hivernales, ils se faisaient des malades. Dans le cas de Bourgaï, il y a la préparation qu'on a la somme, il y a eu un livre qui a été fait dans le sommet de Zana. في 26 27 28 جوان 56 لان هيتك افكار ازال دينا المسنون اي لي زيتيديون الى فيكسيوني بارتيكولير ما زيتيديون فيكتيف سي دي زراف ني فني زمان فوالا سي لا فينير دي تري تو سايدي كنت C'est Krim Belkacem lui-même qui a donné un Bahlakhdar et la Khamis en face du stade du 20 août actuel, le bâtiment en face. Et Bilkour. Et Krim Belkacem, il a commencé. Il n'est pas supposé, c'était cinglé, il s'est déclenché un truc. Quel moyen, l'indigence intellectuelle totale. Il n'y avait ni moyen, ni l'armement, ni l'argent, ni rien. Où est l'organisation? Rien. C'est des flagas qui sont sauvés. Les flagas, où ils rentrent, où ils rentrent, où ils terrorisent, où ils s'arrêtent. Par exemple, novembre, on a fait l'index. C'est l'index, parce qu'il faut démystifier maintenant la révolution et dire les vérités, telles qu'elles se sont passées au peuple. Il faut leur dire, corriger s'il faut après. Quand on parle de la révolution, c'est l'idiote, c'est qu'est-ce, c'est qu'est-ce. Effectivement, la révolution algérienne, c'est la plus grande des révolutions de tous les temps. Elle dépasse la révolution russe, elle dépasse la révolution française, c'est la plus grande des révolutions. Il est étudié maintenant en Amérique. Les Américains, Carnes, il y a quelqu'un, un pasteur qui a écrit un livre, c'est la banane, aux États-Unis, on m'a promis, il dit oui. Vraiment.
كاين سازال داير لورا كافي لا ريفوليسيون الجزائريه هذاك ليطا الجزائريه بار لا سويت لا ديبلوماسي كل سي بارابور سا ريفوليسيون فغي فغي دنيف نتا يولا بلي ساكرا ولا خرفنا كل خيوطيس بغات من بعد يبويتني يدير دوموندير الى دوموندير باه الخضار يتسوي سني ديوني ويورغانيزي دي رونديفو يملي لي هني داك تو لي ريسبونسابل حالا ولا نبغى غادي نروح Bien sûr, les messages quelques jours après la déclaration du 1er novembre, le CD a créé le MNA. Vraiment, quoi qu'on dise maintenant, parce que c'est des conjonctures géographiques, conjonctures telles que vous le savez. Vraiment, il a créé le MNA en décembre 1954, pour contrecarrer la révolution. Nirek et Romien, ils ont dépêché sous Stellerdan. Pour torpiller la révolution. Soustelle est venu, c'est un champion de la propagande. Il était à Londres. Il a été rappelé Pointe d'Arzaguir pour s'aborder, quand ils ont compris que c'était sérieux, s'aborder la révolution pour créer des partis qui vont faire la politique au lieu d'aller vers l'action armée. Ce fois de Benoît Dakhtar, il a arrêté le 1er novembre. Vous savez, quand il a réfléchi, il a positionné tout ça, pointe de la Quelques mois après, ils ont réfléchi, pointe de Soustelle, et vous allez se prêter. Mais ça va être créé des partis faits de la politique. Pour casser l'action armée. C'est très important. مي واقي يقول لك لا شو مين المهم كي تبغينا لدينا سينا إلى رونكونتري تريز امبورتون تريز امبورتون ساكي سونتينير اون فاكر ولا لابسي روح روح فهمت خاطر وقال لك قال ساكي باديسية نوفمبرية كذا يبغى لنا سي بدلنا بريد لا ريفوليسيون فهمت راوني ساكيني يفك لي زاجيري ساش كعبان الصوفي جمعية العلماء دين مور سارتان هذا توكسن فرفين نقالات من غن دون نور كونستانتين وايل لي لي زانيونتير خاطر وكين ولي با ديكروشي لا ريفوليسيون او ديبار ابري كريتيكي بور لا ميزنا نس الكفر الحرب كفر اذا نور كونستانتين واي ودي لا لوك دي 22 كاتربان 19% نسن سي لي نور كونستانتين زين نير كل دي لي 22 تفضي ونقبل كان يقول لنا دي ناس لي دوس مراد وزرينا هذا قبيل qui a fait partie du monde. Il faut démystifier toute la révolution, il faut dire les vérités, il faut dire qu'il y a tout le monde, il faut dire qu'il y a tout le monde, il faut dire qu'il y a tout le monde. Non, il faut dire les vérités. Est-ce qu'il y a tout le monde? Oui, tout le monde. Tu veux dire qu'il y a tout le monde, il y a tout le monde. On reconnaît, c'est comme ça qu'on va s'améliorer. Si on n'accepte pas la critique. Le passé éclaire le présent. Voilà. Donc, est-ce qu'il voilà, parce qu'ils n'ont rien dit, est-ce qu'il y a qu'il y a d'ici en novembre, il y a tout le monde. Il dit pour l'indépendance de l'Algérie. Non, monsieur. Umber, c'est grâce à Abel qu'il les a introduits au FLN. Il peut dire qu'il dit pour le comme d'un des recettes à Samuzou. Il peut dire pour le Cheikh Al-Bashir Ibrahimi, pour le Cheikh Sultani, pour le Cheikh Herdin, il les a tous rencontrés chez Abbas Turki de Gilbert. Il les a rencontrés, il les a rencontrés, il les a Si la révolution n'est pas l'œuvre de tous, elle va avorter. Okay. Il fallait torpiller tous les plans de France. Il est que je suis déterminé à ne rien laisser à la France. Il peut y aller. Il n'est pas le de l'indépendance que l'on a de Rassemkens. Lui voulait créer une Algérie démocratique et sociale. République démocratique et sociale. Il n'est qu'une fois l'indépendance acquise. Chacun rejoint son étiquette politique. Après le vote, Chaba Echter. Donc maintenant, il ne faut pas dire des bêtises, comme on dit. Demain, tu vas te manipuler avec les gens. Oui, mais les gens, oui, les gens, oui, les gens. Je ne vais pas faire le congrès de la SOMAM. Je vais faire le congrès de la SOMAM. مشتيه كاع فزوارا كن ظنيف كسارو كن ولا بفد افيد نوالي من بعد عند اسار كنت نيت فونت لا بريباراسيون بعد يروح يساو سارو الغرس من بعد يروح يساو ليا وفي لا استراتيجيه فيك العربي بمهدي يساو لا السن نو لا ولا لا ماشي نعاود لا استراتيجيه ولا نعاود نجي تو هنا تو تايتي بريباري سي الجي
بن طوبال لويمام سعد انت دي بوس على التلفزيون تيمونياج ينس ينس كلين وسد كانك ينس عبان كرام تو دارج الا دي روحك سي داود لي فاسيت اي من ولد العربي بن مهدي ذاني لو رولي نتاك ولد العربي بن مهدي بالك بن مهدي سي دو فاس دو ميم ميداي خاطر او فين كلش نو اسمي خدمه الكونغري دو لازوم دي نو يا ولد نشمك سميت الولد تاع يولد النيا بو لي زارشيف كلشي لا بي تو تون تيت لا ريداكسيون لا ريدا كلش كلش ابري بن حمد تخدم رقم الكونغري يغال في الدلون في كان راي عمروش انه ذا دام كان بوين سيفري خدم من دينا الكونغري فوالا الى راسي واقيلا كلك زاد الى الى ربري الى بي تو تون تيت الى ربري دوك سيرو في في 43 دقيقة 40 سكوند نسلي هو قدام جوار ولا بريمير بارتي لا بريمير بارتي 49 نسلي لا ماشي في دقيقة يا كي نسلي بوال ندا دينا دينا صالح بوبني الدار بوبني الدار بوبني الدار دا دينا ولا ما كنصوت لا اسم اسم زواروس لانتيريور غا في الاكستيريور سافوس ندخل الى قفي سان غزال اختار من برا فغني تسرفيف غا في في سك لا باش يدنا كي زلا كي دوك سيروني سي سا باز نتا هو كي سون سيك كي خدم هاد لي سي راه ولا كي قرص الكونغري كي كلش باسكو اكيد سوا ما كاين طلع والناس تسرفيف كي خدم ديال لا سوما لي دو ريزولوشن principal du Congrès national, priorité, primauté du politique sur le militaire et de l'intérieur sur l'extérieur. Mais ça, c'est ce que je veux dire. C'est ce que je veux dire. Alors, d'abord, c'est qu'il y a l'intérieur sur l'extérieur, on l'a vu dans d'autres. Chez d'autres. La Palestine, par exemple. Mais les gens, ils me parlent en barra. أفسدونه يعني الانفلونس يعني الهيجيموني دي بي داك ماذا مصاره ما تسوناش ماذا المروك اما نيتس دايور سي سا كي لا توي عباني فاسك سك زلاكين الي تي كنت دوبل مون كونداني دين بار بار لا فرانس باسكو لا سوني لو غلاد لا كاتاريام ريبوبليك فهمن بلي لي طال جريين مي راهي مي راهي ماشي ذا ولاكي كان C'est-à-dire la plateforme de la Souma. Smith a gagné les documents en français. La quarantaine, ils ont compris que c'est fini. L'Algérie venait de naître. L'État algérien. Avec des bases solides. Mais c'est des bases solides. Donc il a déjà créé un État, comment dire, les prémices d'un État. D'une nation. Il a créé un parlement. CNR, c'est quoi? C'est un parlement, il y a nous. Il ne s'est jamais départi du souci de faire figurer tout le monde. Mm-hmm. Tout le monde. Je vais être là, il a mené un bête, qu'est-ce que je mène à la CNA, tout le Madani, le Cheikh al-Bashir Ibrahim, en Arabie Saoudite, tout le Madani, en Égypte, et puis les centralistes, et puis les ulama, bien sûr, les communistes, sauf ceux qui n'ont pas voulu rejoindre. Ils ont donné ordre de les combattre. Mm-hmm. Les messalistes. À la fin du congrès, il y a un document signé par tous les congrès, par tous les membres du CC, qu'il fallait les avertir au préalable, sinon, moi, je vais les liquider. Mm-hmm. Que ce soit les berbéristes, que ce soit les communistes et les messalistes. Vous dites que chemin, quoique, en France, ils n'ont jamais tué personne. Aucun berbériste n'a été tué en France. Parce que chemin de combat. Chemin de. Oudi Moudin, Oudi Lran, Gazouavan, Oudakin, mais c'était avant la Soumam. Et Kim Benayouali, j'ai attiré l'attention de nos jeunes. C'était très important. Parce qu'Ali Yahya, je ne sais pas à quel jeu il a joué, il y en a un livre, ça reste. Il a induit en erreur notre jeunesse. Aben n'est pour rien dans l'assassinat de la mort de Benayouali. Benayouali. C'est un militant du mouvement national, du PPA et Koulouch, il avait une grande aura en Kabylie. Ali Yahya, je le respecte pour son âge. Sinon, ce qu'il a écrit,
c'est du kéref. Pour la jeunesse montante. D'ailleurs, il y a un gaz de Naïwadim, il y a un assiette Ramadan, on crase, on tombe, tu crases la mise. Ça n'a jamais existé. Il ne pouvait pas tenir un seul truc. Et puis lui-même, Wallah, il n'a jamais vu. Il était syndicaliste, mais il n'était pas dans les premières loges. C'était Aïssat Idir. D'ailleurs, il a menti en disant que j'ai remplacé Aïssat Idir. Quand est-ce qu'il a remplacé Aïssat Idir? Il était membre du CNR à Aïssat Idir. Alihia, on n'a jamais retrouvé sa trace en tant que membre du CNR. Donc, déjà, nous connaissons la remplace. Alihia, on l'a dit, c'est le CNR. C'est qui t'aime jouer. Il y avait un mensonge, mais alors monumental. Michina, j'ai rencontré Ben Khadda en pleine bataille d'Alger. Il a rencontré Ben Khadda dans un restaurant à la rue Bebet. Est-ce que c'est un peu Ben Khadda, il était connu par les Français. Il était déjà un ancien du MTLD, il était président du MTLD, il était gouverneur. Il était seul pour une telle chose, il était seul, etc. Puis il est allé à un restaurant. لي باراد ماشي كي يخدم ديال الجزائر يروح يبدا لي سيت شي مشي كني كني غاسي ناس رمضان كي قرب لنا يوالي اون كروز ما طوم تي كراز لاتي دوين بشات ام بالاروت اسمي موت بن يوالي وزين غال بن يوالي غادي نسمع السيريس وزين غال اسمي كراد يروح كريم بالقاسم ابري لا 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 لارستاسيون بن مهدي 152 جروب بان يروح بار الويست السيد بن خدا روح نطار لست عدنا كابيري الى دوني دي انستركسيون اي محمد سعيد باسكو كريم بالقاسم داير لا ديرنيير فوا حجرس صدق حجرس لا دي اني كافون بارتير الى دي سي دي كونسين اني سو كي لا قادر يروح اني كي بوي با كيتي لالجيري اللي سي بن يوالي داير لوي باسكو بن يوالي راني في سقر ما كنا C'était un truc en. Oui, voilà, là. Oui, voilà, là. Mais c'était un meneur d'un. Il y a un gros, c'est lui qui a dégainé le premier. Il se gâche, il a dégainé, il te caisse. Mais ça, ça rend les jeunes, surtout la Kabylie, parce que jusqu'à maintenant, ils ont endossé la mort de Ben Aïwali à Banard, alors qu'il n'avait strictement rien à voir. Zemi Mout, il était sur la route du Maroc. Jamais, il n'a jamais donné ordre à Sina, ni à Nazni. Ou risqué de Moussa Mbaka et Mangeldas, ou elle a Amaroud Hamouda, ou elle a rien du tout. Il y avait un chef de la Wila Tarawa. Il faisait ce qu'il voulait là-bas. Il n'avait pas besoin d'ordre. Il décidait, il voyait, Nathan il frappe. Le Sikh Demit. Pourquoi on dansait à Bentoula, à Benagi, ou à la Sundaine? Il s'est passé un tabour, il leur a fait passer le gay. Il s'en est venu à la. Ah, je me vois là, il fera. فاني سنانن يفالي اللي كيدير باسكو نوغان كمل بحريش نيفون انو حرس وقز دولاد نوغان بدا نمسلي افروي من بعد واحد نولي اسيرو ياكي يتخض موض هاد نوغان نكمل اول انسقر في شوال مازال انسقر في شوال الطص سوايا في لي زرام بير بالتلفزيون فاني ول راه 100 سنه سكو سمي يغي جا سكو سمي غي ديلول ديلول مس عبان رمضان تا يموت دغني في 27 ديسمبر يتونغا في 27 ديسمبر 57 سي كيفاني مس علي عباني في كيغد ان اف نيك فاني مس موس دي ديسمبر 57 ذا مزرول وتصباو نقيم في فناغد نوغا الغرب أزول مرة فلا كنت في لون سحرش وسلثان تذولت ثملي ليف ما زال أول ذو مسلاي ولقفيش ذو سقارفش بوال غاث مس عبان رمضان أين دلنا فلس إخوص ما زال أنت كميل أولك مس حسن عثمان يكو عبان علي مس حسن نولد حريش مزورو وحريش وسين مزوروي كملا غد نبض المسلايد نفقرد أولا في الكونغرد لا سوما أمشي سوالة غورينيك مثل روحف في نوفافض في لوروبورتاج جي ما يلف كيف غدا فروي كيني اي ولا غادي يكون قال الصمام ذي الحاجه مخرطه مليح مليح داير المسليده في الكونغيل الصمام قويلان بليس دو 3000 بونوم يا ريم جوهاد لي ميليتون دوك ديك الشيخ خذ الشان اكسيتيرا يقلان دينا
14 tout d'ailleurs chacun du congrès de la Soumane d'ailleurs à la fin une fin tragique à cause de bombardement que les derniers battent France ou le Jeshm qui est là tout et tout donc mais je vais venir ou agir à neuf prochainement donc seront ils vont le dire هي غينير هو كود مسيف لاس ومن بعد مسيف لاس شحال نوكيا ونن في نتاج وثند في كاف كان كد سازريم من بعد باش يغفلان باش كوم ما باف كي برودوي نخدم ديرا ني غايد بلي نخدم ديفيسيلمون ان صور سوري كي خطاني ودرو فرا هذه سنو فديتنا ريس نهار كازن يعاوننا ميم جهاد من الشهداء عام لا فامي تجتنا عبال ويعاوننا مليح سدوني هنا مي ولكن تدريم vraiment c'était vraiment limité mais nous connaissons en milité on se moque là là mais je connais pas c'est même blé ça va nous revenir des impôts les films les comités de village qui se gouvernent là dedans gouvernent ils les associations où ils montent sur le travail qui gagne nous avons des petites reconstitutions de scène où ils gagnent que les skinny d'nar interprète une phrase du spectacle etc donc un stage où ils دين إذا تكن أفوز ال كتود الاستوار إيش تجيني سامح المعنى ند لزارشيف نبوه نيد هذا وذا ند بليك نبوه نيد سير مجد الأمبي الناس نبوه سير مجد دي مجاهدين دونك في كنارد أي صورة ليزامبو ليزامبو par exemple تي تير دوسن يا تدري الفيلم جين في كثير التلفزيون بطل كيك تان بري خمر دار درسمو دو 400 مليون et la coopérative qui a produit les films de Graoulia, quoi qu'il y a pendant le Ramadan. Alors vraiment, vous avez raison, nous avons réclamé, nous avons connu sur l'exécution de la réclamation après. Nous avons dit, nous avons dit, nous avons disparu. Nous avons dit, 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 et pourtant, ذا الحاجة ينهان الزمول ما تخمضا كيقيرا في عبان لا تخمضا في علي ملاح لا تخمضا في الديكلونشمون دي برومي نوفمبر لما ساكت 45 ذا الحاجة هذي قمن ومزروق إلي فيتور جينيراسيون هذي كي نخدم نكونيغ دونك انشتيكي بس مسلاي بعد داو كافي كخمن لا ترادكسيون لا لا ترادكسيون سي سيد مريش ومن السول يخدم ستمازيغ يخدم ثلاث تعرف علي فرحاتني خمس تروميت اليوم يرنا كدينا بصح زعما واحد من قال باش ولا دو فوا قال لنا السمازيغ سين و سين دو لا لا الا ولا نساول سيد سيمان بالحراث الحارث نساول اللي تقشيش النظام سود نساول ويد قال قال مشو قال هذا الجينيريك اسمه سين دي الجينيريك شربوني يعاون شربوني كشوركن شربوني خدم هذا الجينيريك نكوني هذا كي ماشي سات سي لا كونديسيون سي لا لو نا دونك ما اي كل واحد يقول لا une thérapie de générique parce que le générique il est lent donc on se met là de monsieur Bioko de monsieur Bioko de monsieur Bioko mais elle est d'accord avec le long générique c'est qu'il y a عندي شو دنا كاين تيغرا ولا ولا شو السبونسور ولا شو هناك كيف كان ساكن ديفيسيل مون تعطي له باش يو كذا كيف كان داير نكوني مالي قلا سادر سكي كونسيرن فيلم كاين عبان نخدم ميت نعاون نخدم ميت 33 ثورا وجنتي 3 جنيه نخدم ميت داير عدان ديك قرا عدد تي في كتصفي با لونتون لا فيرسون كابيلا كيما ترى عندها ديال جنيه ولكن لي موايان ونسعر باش يوكني نكمل هذا الشيء كي نقلق خاطر لو كان اوروزمون اوروزمون الى واش ترى دينك صراحه لو ديجي في بري جيني نسلا يوصل واي عبد المجيد تبولي سولت ان يكون يبغانا نخدم التاريخ ويك يبغانا نخدم التاريخ ولا نخدم الالات اقلا نصون ديسبوزي على يوان باش يوكني حلي شكو يتشوحوا يرا تلقي تجمل تبقرات البريزيدون ماشي بالولد ميلا ميلا ساكي يغفل نون ميلا يجب نزمر بريفي يزمر كون اون ديف كافوس الماونه كتخمم شوف هم دو سبونسور الكل يدينا الصح نتاع دايد بار لي زاسوسياسيون نتاع دايد نخدم على شويه كي وحدنا باسكو خاطر الحاجه تم قرا ساكينيا لي كوميتي دي فيلاج تاني مثلا قرا اي لي كوميتي دي فيلاج يغي تعاونن ميلي من واحد نخدم حاجه ياكينيا سي فرح دم قرا ام لا بيسي دي رجل تعاوننا اقرا جون ميتو لي مويان باش يوكني نكتب شراك مزويه ياكينيا ليش نكس فرح انا 19 مس عليه باش ما في دانوف في حريشه مزوا كنا نروح في نواليا نفض على الكونغري لا سومام سكو سمي ديلو لا مي الكونغري لا سومام بعد حريش وسي ماشي فاض دانوف نقيت ناس ناف اي الكونغري لا سومام سي تي اون نيسيسيتي ابسولي il fallait sans le congrès de la Soumam la révolution aurait capoté il aurait capoté il fallait rassembler tout le monde
il fallait expliquer à l'opinion nationale, internationale, française particulièrement, ce qu'on voulait faire de cette indépendance qu'on réclame. Moussa Mdara, ok, de l'idée. Donc, à ce moment-là, il y avait une propagande de guerre car là, c'est une guerre de religion. Et on est là, les Masarines, là, ils disent, bon, c'est là. Premier énoncé. Ça, c'est d'abord. Il naît la révolution algérienne, ni en POD, ni au Caire, ni à Moscou, ni à Washington, ni à Londres. C'était le prémisse du non-alignement. Il a souvent déjà. C'est le non-alignement. Il n'y a un féodé, ni au Caire, ni à Londres, ni à Moscou, ni à Washington. Ni avec lui, l'hégémonie des pays amis, des pays arabes, des pays turcs, ça l'a révulsé. D'ailleurs, Fethi Deb, quand il a rendu compte de Jabal Abdel Nasser, غرنا انا ثقيل اش هذا الوحشي مصر يمكن شي نسوي خدمي دي نونكيت كومبليت في الناس وقف انت قاعد انت نو اللي مال لك قال مصر كذا وكذا كذا مصر عندي شخ مصر سوين ندير سلاح يطابع سي با لابا تبدل لنا غير سلاح غاد في كل لي دور لي زاشاتي داوي دي زارم توت نوف سكنه تقديم نسن وير سوين انت Le Maroc et la Tunisie percevaient à l'imposer les armes qui étaient destinées à la révolution algérienne. C'est pour ça qu'il faut démystifier. Vous avez dit qu'il y a des choses, des choses, il faut dire les vérités au peuple. Et ici, il y a des choses de l'indépendance. Il n'y a qu'à Paris, mais il y a des choses qui sont en train de se faire. Il faut dire qu'il y a des choses qui sont en train de se faire. Les mécaniques ont été doublement condamnés, mais des fois, c'est en train de Et Romain il fait même le la sonne pour la 4ème République, c'est ça qui l'a chuté. De Gaulle n'a accepté de revenir au pouvoir qu'à lui, c'est l'aïe moutabane, parce qu'il a compris que les intelligences se valent. Fais-moi. Il a la grandeur de Saint-Augustin, le courage de la Kahina. Et l'intelligence d'Ibn Khaldoun, les trois personnes, je dis que tu as fait un peu de temps. Est-ce que tu as fait un peu de temps? Je suis un peu de temps. Je suis un peu de temps. Je suis un peu de temps. Lui, il avait une vision, il voyait large. Tu as dit que tu as fait un peu de temps. Je suis un peu de 60 ans après. Tu as fait un peu أنا راح نولي سرويجي فيرجا زمي. نعم. هي كل مثلا كل ودي تسولين أنا راح نولي حريش أمزوالو فيرجا زمي غزال نتصور فاين دقايق من بعد نوغال غرون مازال حريش وستين تجميل تيسيوغا نساقيب ثمقران تيون سكركزن بوال تيزت غاس روحن مشا أول نسن مازال في الصوف مازال في بعزاق قيم في ديفنا تصور فاين دقايق عند نوغال غرون ونسقر في شاول. شاهد عبان رمضان مجاهد كبير ومعروف اللي ما يعرفش عبان رمضان شكون ما هوش يعرف شاهد شكون عبان رمضان جامي شخصيه معروفه على الساحه الوطنيه وقرينا عليه تاريخ اللي فرحنا فريمون تو سامبلومون عبان رمضان اسمع نعرف مجاهد رجل سياسي تو سامبلومون Un révolutionnaire, un homme historique, l'ergazounas. C'est une arme israélienne de Hadran Fillas, de Mjaha, de Koulia. Ben Ramadan. C'est ma chère. Je suis un peu de blasa, mais je suis un peu de Ben Ramadan. J'ai dit ça. Je suis un peu de Ben Ramadan. Je suis un peu de Ben Ramadan. Ben Slas, Karen, Damdan, Ikathan Uzal, Damdan Ntsertit. يوث أكنا تيلي ثم دورت تيلي تيلي اللي ذي ثمور الجزائر عبان رمضان سي لان دي بلو غران شيف هيستوريك دو لا ريفوليسيون الجيريان سمعت به
اخو واش نضحك نقول لك انا ما عنديش حتى معلومات. وكيف احنا ولاد الحومه احنا احنا من بيكر وكيفاش عبار رمضان جانا بعيد ما جاناش بعيد دير قانك درقه سيت ان غران سيت ان هيرو سيت ان غيري والو اسمع بشهيد عبار رمضان بصراحه ما عارف عليه والو درقز الا دون ياخذ من التاريخ يسعى التاريخ العالي نعرف به بانه مجاهد باهر وكذا ودار الثوره ودار المجهود وكذا وهذا واش نعرف عليه انا استشهد مليون ونص مليون شاهد ودامت الثوره 7 سنوات ونص سمي باشهو الغفل مرضي حسس هذي يفهم ذيلد نحكو بالك في يغدر يضص بالك في يغدر يضص عيني قوى ثلاث نزار لم تشيذا نويقن غنى بان رمضان الموتي سوري لقراغ في ستودي ثو درتيس عيني قوى ثلاث نسين ذا شو غدي بوين ثن قرايقي ثقرا وليت سنتمور ثنا ولا قيد ان خلفه مع مرين يجمع هاد التيكتي انو سرواقي غفتو ذات بوركازا كين ايلاف اي تخدم دويثرنا تنغمو لذي مغارن 10 جوان 1920 يلولو قشيشو مسمان رمضان دي ثواشول تعباني قصدغن ازوزن ثدر ثيديو سن دولة اربانة ثيرثن صربعة كيلومتر الاربانة ثيرثن عند فرنسا تشروت من رغيف نوضات وغلس ذا سول نسيت عدى فرنسا نوفا رصاص دي الحيوط نوفا رصاص دي الحيوط تصرخ ولاد النعمة الشعب يشتاق باللوط الشعب يشتاق باللوط أني في والثمرة ماشي ذكرى مرتي تحكو ذا ذكوخامة إديلو لرمضان عندي هما تيزياس يكشم على كل عزوزن ذو سقوسن 1926 أقادو كوذي غرا قارند يوني فهما يحرش يخد من عطاس سيفاذ انتمو السنة بانا رمضان يفهم سوكاش بديكر إلا الفهمة القراية وفي عصلي تغرغة غرغة يظهر اللي ماس برقازي وما بصح مشطوح يفهم يسفهم ذا حقي الباطل غروس اللي تعديره هذا مثل نوغ دي مس اللي كارين حل ما في مس الحق الحق اكسنس باسمي ديكر دوك شمع على كل فيغ 1926 قاسمين شمع على كل لا مار اي دي بوي ثالوس لا مار اي نوغ افيك ان اليف نوغ الى كريي دي زانيموزيتي C'est un garçon modeste, c'est un garçon qui s'en réserve. Tafatik Sarah Ben Ramadan a fait grâce à la tête de Zérith, c'est une des bossies de Zérith.
سيد خمتا قيثا مشطوح عندي يتعاوز وكتكتا فينيس ارتفات تشمعت تبريه يعني الناس يزور سورتو امات امات يطرفا للحاله اللي غبير بين 1932 باقي على ميم كلاس اون سو سويفي لان ديريير لوط ان 1932 نشاد لو سيرتيفيكا ديتود دي 52 على كل حال لو مغان باباش لا جماس لا شنيافور بير يفيفي مودستمان خدمان شقال رمضان فيغ 1933 شقال تاع البليده يروح السام دو القرن داس الوقت ني لا سيتيام ديال الكوليج كولونيال دو بليده نكينيت فيغ اسكواسني ايديوسن نيضن محسوب انسان يكشم ديال العام 32 نكين يكشم ديال العام 33 نغرا نكيدس ديال كل بليده ديال الكوليج البليده المين العام 41 المين 41 ان لا كاينين سات كاينين كان يوث دوكلينا تصل الحباب انسان مشاركين اشهد نفلس درجز قسمي لم زي درجز يعني يغتن نومي مري يبغوا الحاجه تنيد ضرود يحمل هذا دي الرئيس ديال لاكول عشان ديال القرية نغرا يبودي مانيس ذا الكاز يتطف كواليس ما ديني الحاجة إلا قد تضرو يعني ماشي ذا الحاجة ويفي غري وبريد جامي يفي غري وبريد مي الحاجة ما راهي والي ذا الحق نغيث ويتجرى الحقيس ويتجرى لا الحقيس لا الحق بويض فان دي زاني 40 نو زيتيون تو دو élève au lycée de Blida, qui était, comme vous le savez, une pépinière de jeunes nationalistes. Plusieurs élèves de ce lycée ont... Goussani Ngouran Narvain, l'aide de lycée de Blida. Iglan Makin Tzram, Dioun Boumdik, Dissoufouan Atas Gergazen. L'indice ou Atas Inelmazen, Igouran Ismaoun Insen de Gomzuroui. Ou Abban Ramadan, Dioun Siksen. يلا يسعى لبغي ذا مقران إيوسنا من القراياس أكنا ذي خدمة مورثيس d'approfondir sa formation pour la mettre au service du pays. مدي فقسي الكولاج نبليدا عند غادي يبوي الباك عبان رمضان يحول فاغيث محقرانيف الحيف ذا الدل اللي ذكت عايشين الجزائريه دوك سكواسن 1946 يوغالي خدم دي لاميري دي شاتو دان دي رومال شلغوم العيد وسكي ميرني كبدا يقدش دي البي بي ا يقلان ديفان دي الوقت ني وسي الوقت ني دغا تدرتنا عبان رمضان ثم فدال يكشم ذك من غياف تللي عبان يبويد الروح ذا جديد يوثن تموغلي صفان أفهم كارثي اللي ثقرا ولا تتزايريث كرا وقذي في السنن أزن دنسن إن حياة الشهيد عبان رمضان سام دورتنا عبان رمضان زين ديف كان سفاس دقموس سون تقراولا سات زيريس زي قلان عبان زيون سقمزورا نكساولا غارثوان كراينس وذاغا إقاتفن دقوهقين تمليليس نصومام أما ذو سمساوي أما ذو خمم أكن دنان فلاس مرة يرفيقا يقلاني ذس دي ثالثة جين
اما قبلت بدو ثغراولا نغسمي دزران مليليث الصومام عبان رمضان الا ذمذيا ذي الركزان ذي القديش وسقويذ زرعان الحراره القلاون قمجوهاد يسنمسن في حرشين ذي الوقامه سيس من سنت ذي التساويلات نربح نيالا موسون اقراولي من عوامل النجاح الاكيد لكل حركه ثوريه Après le lycée, il pensait se destiner à l'enseignement. Finalement, il a, pour des raisons de situation de famille, quelques années fonctionnaire, mais marqué des difficultés avec l'administration coloniale. Il est devenu secrétaire général de la commune mixte du Châteaudun du Rommel, Constantine. Si nakin yughal dal khouj ant rewant rumel de Constantine. Wa yghi ma sayas de tagnit ywa kna di chim de gokawer bkidoud. Idi soufan marra ravoulat. Chou kan ifaqa siouns gkhdamen tagwan tagi idi rans l khbar el msiyagi de l qdishis li tagwan. W zaynit el janad ya thouras w hada sinin مس عبان أقل كيدة التهجيض في خزابيين التحيلة مجال ثغيوان تاقيم وذا سديار عبان يريد وان يمرو يقيم سنكن أدي سرحي مرو غلقاء وذي نمير يدي الله يرس دي مضبر نتغيوان تاقيم ذرو عبان لله في برط يوي ديفورس انتروي لكمين يغال يزبر المانيس أكنا ذي شمد قموسو أغنوا إثلليين تسوكذوث MTLD يعني عرفته في آخر 48 كان ورقم عام سنغت قساني نقران 48 إلى مير سورفيون جنرال ذي الولاية نسطيف إقلاني ميرن ذيوث الولاية تسرتيث اللي غنك ذي صمام ماذا نتسايل ذي شمع الخدمة سقارات الذي الضيران في قايث يبواس ديال لاغن نخدم يوث تمليليت لقد نبقى مسلاي في تقراولا ذا شي تقراولا تقي حضرني مران مضبران إلا قسمان تزمالت إلا قسمان تزمالت بعد شرفة مش عبد الله جوز كاسي دعيش جوز كاي الكسر إن سر القسمة وسان دي بارتي أبري الكسر سي لا قسمة دي بكيا من سي شرفة ذي مش الدالن الميث سيدي عيش ذي القصر ذيوث القسمة خبار من بعد القصر ذي القسمة القايز ميك فاثي ملي لي ثاقين إذن بوين عفتي كراولا يروح عريوا قورن وسمي ديوغالي إنا ما إلا يمضبار يسعانا نجمع ذي لا سيكسيون نس بغي غاد حضرة أنا روح عريوا نمضيق أنا سوعي نور تغيلتو مقالي في جهة ابن عباس تشور نحضر بعد مين كشم الناس المسؤولين وكوني ونهضر على هضرة كشيني فهم المناضلين لك فهم المناضلين تاعك فيما يخص المحاضرة اللي درنا وهذا الإنسان هذا أمي ما يقرأ العربية ولا الفرنسية ولا يقرأ الفرنسية ولا العربية يترجم من تتقبالي هاك وين يدينا المحاضرة اللي استعجب فيه كيفاش هذا قال لي هذه توعية تاع المناضلين يعني سي des militants convaincus. On l'a vu une fois dans une réunion, c'était à Sétif, dans une cellule de PPA. Et si je me souviens, c'est la cellule où il y a le PPA. Moi, j'ai dit qu'il n'y avait pas de l'aide à l'Abdeslam. Il me semblait que c'était le thème de Zouz, ذي لوان النين الذين المذن ذي الليسي نو من كان سوم النوغ تسرثيث لو كومبا بوليتيك إذيك الثامن زوث إذيك شمد ثاذمسا ليكونومي إنا ياغد يوكن ذي توهود وذي الرز وعذاو إلاق ذي تشتغريث ذي ثاذمسينس
ديون مسلاي غيس وهمن ويرى نفوذ ذا مقراني المزيان لكن قبل ناذاو une sorte de pédagogie pour préparer la jeunesse à l'affrontement avec l'ennemi. Et il disait également que cette confrontation était nécessaire parce que خاطر الاستعمار يكسمت القوة ذي المحالة اللي تفغي الناس حالة ستايض نعبا رمضان يتت النوم اكستريمو انتليجون نعبا إلا ذو حريس سواطاس وغيس المذارة شوالاث كثر بوكني غيملان إفردان سارن سحفيفر في العز الناغ ذي الحرمنا ذوين يسمي غارة ذن يقرى الروح غشوال أكدو سحفيفر غف الروح بومذان وحدس ذينو تصمن طارة exceptionnel. Abba Ramzan a su donc utiliser toutes les nécessités, tous les facteurs historiques pour que l'Algérie puisse engager un combat. لا بعد في ذم زرو يأكنت كشم الجزائر ذي الطراز نتلليم طراز الفايدة بس مساوين غير الغشي ذيوني قمنا من تان ذو طاس قرفق نيس انتقراولان باللين إلاق طراز قين أذي عدي غرس دار النظن أمن نغض قنار أكذوه جيب وذريت وسلحن أكنت سلحون وياجين إلا تسلم من داد اللواس قوي ذيك لاعب بان رمضان جيو سكسن إيه إلي تي أن دي برنسيبو شيف دولوس أبان ورزد قريتو ذا الحلم الدين الكلي يغال دي ثفرة الوقت في سلاغ الخدمة تسلفي دوك سقوة سنة 1950 عبان رمضان دي كريم الدوكاليس الطفنتني روميان الوقت اني ميقلا يا كان دي مضبرنا اللوص دي سطيف ذي بقايد يميرنز دي بان الخصص دي النظام وذي الحبس يخمس انو ذي ازدي فراح ايه اساسا يمضبرنا الحبس لما ذي مضبرنا الحكومة الفرنسا يسوى سنة قليلة لا بعدا اسمي سنتي هكا لا غريف دو لافا ارست غريف لايت تو في درار لا غريف صغور الاستعمار خاطر انشتن ادي جلوس تو ان كرب بكذوز وش قوك ني لا ذو قور ذو المضرم قرنا فعذاو لا بعد دخل الحبوس الجايريين اذغان بدلنا سمكان J'ai été en contact avec lui en partant de Romirement de France quand il était allé en Sisheim. Parce qu'il était pris dans un complot qu'on appelle le complot. Il était pris dans un complot qu'on appelle le complot. يثيران غا الحبس شفيغ اللي يوثن تبرات يوغين دي الوقت اني يوك دي الحبوس في فرنسا وشفيغ داغني باللي يوران يون التراك مقال اللي ام ضبرني الحبسة قد يقلا لبعدان ذو قبرو ينقارون عند سينا وري لا قراءة تسحمي السنة يميور الشيطارة ديون بوال سوزاليس ويشفاح سوطاس واش قال؟ Car vous n'avez pas à rougir de nous, nous n'avons jamais failli. C'était une phrase marquante. Si nous avons fait un remerciement, nous avons fait un remerciement. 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 Je sais que c'est, les conditions de sa détention étaient extrêmement rigoureuses. Il a passé les 5 ans, la plupart du temps... Il a passé les 5 ans, la plupart du temps... Il a passé les 5 ans, la plupart du temps... Il a passé les 5 ans, la plupart du temps... Il a passé les 5 ans, la plupart du temps... Et ثاني قيم ذي الحبس ثاوني ذي خممه في الفغينس نيالاس لكن يبغوا يلين اديني غبلين ثم دور ثنعبان في الجزائر c'est encore de lire et on m'a dit que Abban avait consacré toute cette période pour réfléchir sur ce qui était sa seule passion je crois que c'est le symbole de la vie d'Abban l'Algérie à partir de ce moment là notre marmite bouillonnait elle bouillonnait
دي ثالي ثاقين اللان تراجون في الشق ذي الحرارة بدو ثاقاني ثنتي راولة ذين دين ثوساد ثبرات صغور دهام قراني ذي دينا أبرد السنين وفوثق الموند أدي سقام 17 ألف فرانكا فرنسي القدار المترايوس نهجي من نعاكن أدنى على السلاح وانا روح غير طراد وخرب وسان كان ثبرات ذي من زون نوفمبر 54 ذي دينا المرة نغميسن فرنسا السنين هذون شوال ذي الرذراب ذي الزير 30 تعديات ذي كران سوايع كان où j'ai lu à travers la presse française, vague de terrorisme en Algérie, 30 attentats en quelques heures. Les commandos attaquent en plusieurs points de la ville, posent des bombes dans les locaux de Radio Alger, une usine à gaz, un entrepôt de pétrole, une centrale téléphonique, un dépôt de liège. À Boufarik, un hangar prend feu, un dépôt d'armes est attaqué. À Baba Ali, une fabrique de papier est en partie détruite. À Blida, on tire sur la caserne de Bizot. Il est 2h du matin en Kabylie. Le poste de gendarmerie d'Azazga est attaqué et un autre à Tixirt. Des coups de main sans résultat ont lieu dans la région. Des lignes téléphoniques, des poteaux télégraphiques sont coupés. Le téléphone ne fonctionne plus entre Alger et Tizi Ouzou. Quelques temps après, vers début janvier, le gouvernement a été en train de se faire. Il a été en train de se faire. Il a été en train de se faire. Il a été en train de se faire. وش في عرس وسوى ذي النام من لغة بن رمضان يكو الفرنان الحنافي كو جا رنكونتري أبان et en présence de Fernand Hanafi. Alors, 18 janvier 55. À Ben Arman, il faudra 14 janvier 55. Le 18 janvier 55, يروح Fernand Hanafi, il se voulait à Ben Dahman. Il y a des choses qui sont en train de se faire. Il y a des choses qui sont en train de se faire. Il y a des choses qui sont en train de se faire. Il y a des choses qui sont en train de se faire. Il y a des choses qui sont en يروح حد اللي سليمان افيك عبد الله فاطل ب 55 يفقد سي الحبس يوغل داري عزوزنا ندو يعطل عرا امي ذي الحبس يفاد في فراتي وين في شغبل افري ذا رد يوين في اللي نتموت Donc, il se posait la question. Je comprends Je comprends.
أكنا دي جبل ثربة ثنين بوذي غران وقف ثانية كان أدك تمن على الصفوف التي رولة والحسن ذي للمان أكثر ذخم تمزالي يقلان النايب سقامو غناو يسولد مرة من وظال يوكنا ذروح نغرس واسمد يبضع بان يفاد خم قرن عند يستعفان وينام هذا والدي هذا لما نحقني خطر خمنين لو دولة نيا ورومين وانت عمي ذرا يغل لما ندش من غرس وثنذي مش كان تيتي رولا السان حلف سلمان أزكان ولي الموت قرفد لازكان الميليدس وذم سوذم وذقاس وثلاثان أنا خذي من النخفيفي التاقين هذا الكيران ذو وقيد الطراد إذ مرضى عنين أدي السجلون ثم خللت ذي العقل ذي العيوب ذي الصورة En 1955, lorsqu'il a rejoint Alger, il y avait un immense travail. يساغ الجزائر ذو سقاس 55 ثلايوث الخدمة مقرن ذو الضريق نتسرثيث عند دي سفان عبان يوث نتزمر ثور نسعارة ثمثيلت ذو سمساوي وشو كغان شتان يكاد سي ثالي ثنين يكس عدا ذي الحفز شو كغا عبان يسعاز المقرن ذو سمساوي يقين الأمور انتقراولا وقاذني لان ثفير توان كرامو من زو نوفمبر لان سعان تسعاذ كذو مزروي أخطر يوكنا ذي ضروان شتنين إلا قفوا مقرا ذي لاوان ذي ولاش تساوي لا ثقلاقا الجزائر ثلاث سوا حساب ذحري سي فرنسا لان قرناس الجزائر بلا جزائريين إلا يون القانون ومسمان لانديجينا ثقرا ولا نوفمبر ثليد في بوران عبان إتي سمساوي نكني وثان ذي ثزوارا ويجرن ثغرين يكافرن نكنا تكشمن غل جبهة بلا ما نتو ثغرويني سي ثربويا يكافرن ذين المذندا على مديو ساع بان كذ بن مهدي يوكن هاد السفران الكواضا دي سفهمنا من زون نوفمبر اكوذ تقراولا يخدم وكذو ذا تزايري وشوك غاياكي غادي يون شغل مقرن سواطاس Moi, pour moi, le rôle de Aben a été un rôle fondamental au plan de l'organisation. Il a d'abord les contacts qu'il a pris avec tous les partis pour leur demander de se dissoudre et de rejoindre le FLN à titre individuel. Les organisations syndicales, les organisations des étudiants, il a fallu que vienne Aben avec Ben Mehdi, pour que des tracts sortent qui expliquent la signification du 1er novembre, la lutte menée par le peuple algérien. Je pense que c'est un énorme travail. Abban يبضى الجزائر سموغ ريدي سوي بانن أسدو كل بوذي كاثنا في ثمورت أسنك شمي موسنون أرثي قراولا ضغادين قرايا يقبذن تخممني ذس في فريد ذي تسوي لاثي قلاقا إثي قراولا تتزايريف عباني فهم باللي النظام إلى قذي ساو إن استراتيجي وكنت قراولا تتزايريف أتيم غور وزد سلن ذي الدنيا مرة في كثين عبان تيملي ليثن الصمام الدات هي 26 27 او 28 جوان سنة 56 وبالضبط كما ذكرت في دوار وزان في تحضير مؤتمر الصمام ولكن ما كناش نعرفه باللي في هذاك الوقت هو تحضير مؤتمر الصمام كجندي بسيط شفت باللي عبان المرة الأولى ضمن المجموعة ولاحظنا باللي كان عنده اهتمام خاص بالفوج تاع طلبة اللي التحقوا بالثورة في هذوك الأيام ومن ضمنهم عمار رشيد
وعلى ما أعتقد أن عمر الرشيد كان يعرفه مقبل، ولكن لما كانوا مجموعة أخرين في 28 يونيو 56 في الدارث نوزانا إيوهجين من 8 الصمام ذكور نظرة ربلي غافان شتاني الدلان اللي غير ذا سكرا ومن ولا نظرة غاباني ثي قلت ثم زواروث في ثربا ثنين وفاق غابلي يرى الولها تسم قران تي ثربا ثنين المذن إدي يرى نغث غراولا غارسنا عمارة رشيد شبير بي ميسان المقبل معنى اسميت الله ثربا ثنين ظن إهضريد سن ويليس حرص أفزالو مسنو ذي ثقراولا وأفزالي سالن نطراد مقال الاستعمار إكسان تساولة ذي مقران وينو مسليغ صغور سيمير يسحرص في اللاس أم النوغ الناغ وردي لا كان ذي الجهد نغذي ثمسات السلاح نفهم باللي سلاح ذي وثمسال تارد ياسن من بعد عفان شتا القيمة من نوغ الناغ أدفان ذي الوقامة ذو قدر انت قراولا وش قضية سلاح وفهمنا باللي سلاح يعني حاجة جيم بعد أهمية الكفاح تاعنا هو يتمثل في الانضباط والطاعة والإخلاص للثورة الجزائرية. C'était un des chefs de la révolution qui avait compris tout de suite qu'il fallait définir une stratégie pour la conduite des opérations militaires contre le colonialisme français. Pourquoi une stratégie? Eh bien, la stratégie d'abord, elle doit être définie à l'intention du peuple, lui, qui va être l'artisan premier. Et le peuple. Il a dit un sizoam antigaraoula, il gomine bli ilaqouh gigiou la stratégie. Akna zarna mkas lhoun traz mgal France. أي غير الاستراتيجية كي لكن تسيدي غير الفايدة بوكذو ذا راه يغال من بعد ذنتا غير تخدم اكذو ذا كي غيبغان سيري لي الا قاضي زرغا فاشو غير يسبلي مانيس سوا كاكلا قاضي يفهم لساس نتكراولا ذا لساس نطراذات راه ديرين ذكوا النار مقال فرنسا اما كني كلا قضا غن ادي لي يوث الاستراتيجي نظن من برا راه ديسفاهمن ثاكراونا للجزائر يدوني ثسوماثا فرنسا بالدماء يمين تاتي تاع ذا وثنا ذي طرا ذاكي ذي وثن تنقيط في ذي زي وسقر ذي شي قلان ذي 55 قرب من مهيدي ضبو ضياف بن بولعيد عبان يخدم مني تزمرتيس ايوا كنا دي سوكثيط ودي سفهم لا استراتيجية كي ونشتاقي ودي ضروري راه داخل لابوراتوار معناه الا قد يفغر برا غفل ساس نتوكذوث أو كنت سيكتين تمليليت من الصمام يفعل ديفينير او غران جور سويفان لي ريغل كون ابل اجوردي لي ريغل دو لا ديموكراسي دو ليدي دو كونغري عبان الى تراسي لي غراند لين عبان يلا يسال سلسلسل سوماثا سيناكين يظل بساعة مرة وزقان أديه قيان ثميوين انتسرثيث يكتس عسكري أما كان ذاغ يقلاق عبد الملك تمام هذي يفك ياكل رابور انت ذا مستعين الزاير يهقد عبان الساسات يلاقن واسمي فوك يلان يقلاق ذي روح غير ثمليث الصمان يميرن يونو رزرين عند رد ذرون وثلاد غادي الصمان قفري دونك لو برومي دوزيام كومبا تتراد السين يفقاو سردون سبنتي ثان رصاص ذيني تيجان أديرو القبلة غير ثمان فرنسا سبحان الله اسمي يفوع ذاو الكوارا قيس عن الزال مقرن يفهم باللي سلال حاجة غيسدي توهقان حالا غيم شبك ناردي لي دونك لو تروازيوم كومبا ايزون لا سي ان راتي سارمي كيكشور دو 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 دكستوردينير il y a eu plusieurs combats. ستانو في المسافرين يقرون ان سلكوا غض من تقراولا فرنسا فهم باللي لا كرات قراش تيزن تتواندين لا معنى ورزرين لا ملمين ولا غندا تضرا ياسن ام مارز الزن الرند تصار ذي الغاشي فرندي تمسا في ذرار Thank you.
إثري يشبان الفنار ضد قدرار الصمام يقوغال نتوسنس ونجمع يضران دين أنجمع دي اللانس لبغير نتسير ركزان عبان بن مهيدي ذوير Et c'est son dynamisme qui a permis également de rassembler quelques intellectuels révolutionnaires qui ont préparé le congrès. وقد نيزران في قناتين زيد توهق ثمليث الصمام زران دارني بلي ايناك ديفون 6 يكد صغر ثربات نيغ يخدمن يكد عبال يدي اللان إلى من دب خلاق انتقناتين سدو كلني من ضبرن التقل أولا الزاير contribué à la création des conditions qui ont permis qu'il y ait une direction centralisée, unique à la de la révolution. Je me souviens, ben, quand il est rentré dans l'Algérois, c'était 11 chiffonniers, moi et lui, comme des chiffonniers. Voilà. Puis j'ai dit, écoute, je me souviens, j'ai un vieux artilleur comme moi, Louis-Rich, rahmatullah wa alayhi, Bata, à quelques 7 à 8 kilomètres à vol d'oiseau de Shri'a. J'ai dit, il y a quelqu'un qui est en train de mijoter quelque chose. Alors je vais essayer de le rendre un petit peu, de la madouer, tout ça, avec une espèce de correspondance. Vous ne veux pas écrire? Je vais essayer de dicter quoi, gérer quoi. J'ai dit, écris, gérer que je vais écrire. J'ai dit, écris, t'as major de guerre? Gérer quoi? T'as major de guerre. Vous dites, je suis le chef de t'as major de guerre ici, quel que soit le grade. Je suis à la tête de cette wilaya et je l'ai organisé bien avant que j'arrive ici. Je suis arrivé à Mboussif en 1956, alors qu'aucun de vous n'avait pensé à tout ça. Guéli, oui, je comprends. Je comprends. Guéli, mais si toi, tu me dis, état-major de guerre. Guéli, Krim qui est là-bas, il va me dire état-major de guerre. Ouamran va me dire état-major de guerre. Boussouf va me dire état-major de guerre. Bantombar va me dire état-major de guerre. Les Aurès vont me dire état-major de guerre, quel est l'ordre dans cette révolution. J'ai dit, pour l'instant, c'est l'état-major de guerre, en moins que si tu veux supprimer l'état-major de guerre là, parce que ça veut dire militaire, parce que ça veut dire, après le comité voudra, ça veut dire la présence de la baïonnette, ça veut dire. Là, tu mets simplement ce que tu vas mettre maintenant, et puis on n'a pas écrit. Cette lettre est restée lettre morte, on ne l'a pas écrite. والله على بالي ميرو غالا نير لا وجي كومبري ديما دبر انت غير ولا انا ما يتوكس هذه الصاتي يشد دي سمي صغار الكراد السلاح يغال بيت ولا تبرت وتنوريارا فهما غدا باللي عبان رمضان يخي ذاك نقلاق هذا يبرز وبريد وسقم انت غير ولا ويبيع سوسه روسي نتغرغرت انت من اللي اسمه الصمام وذين يلان يتوهقا اسمي ديوسا سيثميليث الصمام اسقد ميبان داك نيواثا ولساسات انتقرا ولا ثاد زيريث الا انت بارزنت وذان الشتاضا ايك جانا عذاو لا يتنادي غافين يلان دفير وسقادي انتقرا ولا وذي يستقسي انواث المخاقي هي اكايت لا وثاج جميل تيثميليث الصمام يقران يال ثغا وساسا مضيقيس Pourquoi le conflit? Eh bien, si le 1er novembre a été la proclamation de guerre contre le colonel français, le congrès de la Soumam, c'est la consécration. Nous avons tiré les. Mais le 12 novembre, nous avons tiré les traités de France. Nous avons tiré les traités de la Soumam, sauf que c'est de Sanner. Le 12 novembre, ثلاث ثرصاص تم زواروث ذي 20 ذي غشت نننا غير الاستعمار غير نتناغ نكني ونلا ران ذو ذي سقطان ذي كفرذان نبغى غاد نمسلاي سلاذل غف تمسالين مقرن سوازل نست ام العزاز الحرمه بومذان ام كتبغى ما تروم غفانشتا
ذي المحال نزمر دلينين باللي ذي 20 ذي غشت عباني سوق الاستعمار ذي شاركت 1956 الى سي عبان تيهور اللي اقترح باللي لا سوبريماسي دو لانتيريور سور ليكستيريور دو بوليتيك سور لو ميليتير ذا بان ذا غادي في كان سيك سياكي من تزورت انت ما تسرتيث انت ما تسكرت سي الجهان وسي الجهان ايضا تزورت بغريق من داخل غير بغريق من برا وما الا مجهاد غير مدبر من داخل كزمنت ذي الراي وقاذي إلا نذي بران وسعنا للحق وكن أذاوين وما إلا وإذن براك زمن ذا الرأي ذاغن وإذن داخل وثقفي النار أنشتان وري تعد ديارا هذه النقطة الأولى لا سوبريماسي دو لانتيريور سو لكستيريور لا سوبريماسي دو بوليتيك سو لو ميليتير سي تادير vous savez que dans chaque comité soit de zone في هذاك الوقت ولا دو ولاية من بعد الكونغري. إيه ديك سياكي من تزور في تما فسرتيث أو تما تعسكريت ديال لان ذي ثمليلي في الصمام ولكن تزرم باللي ذي لسقامون وذي لثمان نغ الولايه ما ولا شي مضبره سرتي عسكري ذي مضبره سرتي وحدس راه طفنا مكانيس ماشي ذا عسكري. ذي سنة تغاوسي وناكين إلا نسوازل نسنتي ثغرغر ثمليلي في الصمام وذي نذغان يقف كالي قراد يتوه كان ذي الولاية في ثلاثة ويكتوقف لن ذي ثملي اللي ثن الصمام يقو غالن سوكاسن تستخدمن ذي ثمور ثمثة كذلك الشي اللي كان مليح وثلاثة غوصني ظن سوازاليس إن خدم ذعني ظفراق ذو بدلو سلحو ذي تصدفير وذابو دي سنتراليزاسيون دي بوفوار تقرأ ولنغ باش تلحاني سوري في نغرزدات نلان السمساوي ونعاود ذا سلحويس ما تشيدني كي خدمنا فرقة جينا 54 خذ من دوث مثل الناغن تيرولا ويلاد ذي الصمام سوذ مونسيل عند يغال الولاية وفرقة جينا يراد الباليس يك ثميون الزير خطر الزير ثلاث سواخذ مامي ثمان ثلماس ثو هرانيث ثمان الصحراء لوراس قسنطينة يكت منطق القبيلة علي ذين اللان بس مسوي النغي في كازالي يلثمان ويسم لالي تجارة سنت أكند يخلق الولاية أي غير يكون شتا أردو يسارة وحدث أخطار يجلد سمزيز لان يرثمي وين تمور أن شتا ما تشيدا ميراد وشميث معنى ذا ميراد الفيذان تمور ذا ميراد أراد يسبينن أنوار يخذ من تقرأ ولا خير بيض ونكد شهذا بلي يل مارسلا خذ من دي الولاية في ثلاثة في مسبانيين في مقرانين ذين دين نكوني ذاك سي الجهة ناغ نتعرض نخذ مملو ثنين نغ أكثر ما لابينا نديرو أكثر وهما نفس الشيء وصبحت لا كومبيتيسيون دون لانتيري ناسيونال سارتان بوف دير كو عبان رمضان هذا زمرنا دينين خراب بلي عبان يسكشم دلقوس قامون وسلحوم سي سي او يمضبرني قديمان هي جين ذلومون سحارة أخطر ذي الوقت النين إلا قوس نرني لساس انتقرا ولا ثم سلاح أما كني قلق ذا غني أدي لي ثي غرين إما راني مضبرني البنين الجبهة ثحقانيث ذاقين نزمرا ديني بلي عبان يسعز المقرن قوانشتا تبيلي ليث الصمام تفقد سلوصية في قرزن يارا سنت تزورت بضريق أسرثين غف ضريق عسكري تزورت الأمور الداخل غف الأمور البرع ونشتا اللي يبرز واللي بان دم يطيش أضبرت سكتين عبان ضراند ذا نجمع نصومامي ديبوين الفايدة ثم قراند تقرولا توفى تفراتي كل لغور تيريريثي كل ثو تسران الوقت عبان يفهم باللي بلا النظام الصحان تقرولا نوم زون نوفمبر 54 أتقيم ذيوت تنكرا ثم شطور ورد النقلو ولا سكرا لم تشيد تقرا ولا ثم قرانت أفايق الجناس مرة تمسلين في اللاس أرسا عبان
إلا ذي الروح ذي مضبر انتقرى ولا غدي يكون في الليل ذي نتسى ذي مدوكاليس إقرصان الإنساس داني طار ريبوبليكان ديموكراتيك إي سوسيال أزول مراف اللي كنت في اللوان مازال أول ذوني أول في ريف التجميل تغفمو لي واسمية سيفلا لي في نماس عبان رمضان ولا مد ذو قوال وقافي دي مسلايين ذو كسارو يغده جمس حسن أحسن عثماني فيون أسارو إجارزن التساطاس يبويا غفا نقيت سنقيت ولا مسيسو زارتينس ألمين بض غال كونغريد دو الصمام مازال نكمل أول ولا مد في مسلايد يما الجوهر في مس نمس علي أفذقي يفنا في مسلايد مس حاج علي في القسم في مسلايد أمي بالقسم بالقسمية مسلايد مس محمد يزيد نتا سي لام تيال دي السعيد عباد نتا إلى فان غلا في سواف نجم جوها في سليمان دهيليس سي صداق إلى في الكولونيل غفقرو إسيرفاسن نتمورث الجزائر دي سي جراولة إلى مسلايد داني عميروش عيسى نتا إلى مارن في مضبار فاغني غافي سيرفاسن في سواف نيغ مسلايد فاغني عبد الكريم حسني ولا نتا في مضبار مسلايد بوعلام أصديق ونتا إلى في مضبار الخضر بورقعة فاغني يفكاد أواليس طس إدي مسلايين ثولا سوزرس نعبان ربا ماني عايش سوزرس نعبان ربا فيني دي سادة 1156 في خرب أول مكان عند دينا هنا دي ماش فيونك حفقن فيونك سان ثمغلي فيون داغني يلقى عين دينا يلقى في يوم قلت سوغالارا سوغالارا كنت كبار فير باسك سيت ان تري دو كاركتر دي غران زوم Il n'accepte pas une juridiction au-dessus de la sienne, parce qu'il sait qu'il a raison. Il a dit, bien oui, il a bien aimé avoir raison. Il a dit, mais c'est normal, ses idées étaient les meilleures. Il a dit, ben khadda. Ben khadda, il a dit qu'Aben, il a un caractère entier. Il a dit, donc Amran, il a dit, regardez, monsieur, voilà, il n'est que ça n'empêche pas quand tu es contre lui. C'est un trait de caractère des grands hommes, de toute l'histoire de l'humanité. سوزرس تمزينس الحفص الخمسة غيس وقاسن لا جراف دو لافا يفقد شي الحفص يسد الشغال لكن يخمي لقطه مورته تسلسل سيره ولا قد تفنو ام بيت سوال انت ولا سبليك سي لان دي بيليي دو لا ريفولوسيون الجيريان سي انكونتيستابل بيان سور درجاز يخدم من في الجزائر وريجي واحد شويه ونهدش على كل حال effectivement il est bien entouré il bout de décider là qu'on peut chez vous qu'on ira à ce jour le choix de Guinée et là une anecdote de Hakati de Gitoa de Hilles il n'est qu'il était quitte il n'est qu'il a deux voilà ben il a un mille mille en chaque cause il n'est qu'il n'ira ça tiens il y a quelqu'un qui est en train de me mettre quelque chose de à côté du monde de Sharia il m'a écrit une lettre il n'est qu'il me dit il n'est qu'il déjà qui va il n'est pas état-major de guerre Et quoi Mais il y a un major de guerre. Il y a un major de guerre. Il y a un major de guerre. La cabine est un major de guerre. Les autres sont un major de guerre. Il y a un major de guerre. Il y a un major de guerre. Il y a un tigre ou là, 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 il y a un tigre mort. Il y a un tigre ou là. Donc, le dergage qui se remet là, il y a un tigre ou là, le congrès de la Somme. Alors, je suis à Guinée, il fait idée.
يقول لك سوالي زمولان للزاير وكوز بربري لو كونغري او سونس بروبر دو مو لو كونغري الجيريا سا دو توت الجيري دي لاست اوج دو سود نو اللي انا كليا باش يمكنني الدفاع في راولا تكمل المشوار تاع جداد تجميل تمقرات يعباني تصميم الاستراتيج دو لا ريفولوسيون الجيريا effectivement et c'est le comité la coordination hein qui est CCE CCE c'était l'organe directeur la révolution gouvernement il a fait voir il a Saad Bahlab Ben Khadda et qu'on est Saad Abban Abban Ben Mehdi Krim il y a 5 ans premier CCE le CNRA il y avait 34 membres 17 permanents et 17 suppléants mais il a fait figurer tout le monde il donne le CNRA c'est les partis nationaux qui les ont fait figurer. C'est une mosaïque qui est créée. Un parlement, il fallait faire représenter toutes les tendances. Même si vous avez l'ISRDC, l'armée, vous avez fait des révolutionnaires, ils vont faire des villes. Oui, c'est le découpage. À partir de la liaison, ils sont devenus wilaya. À la tête, un colonel, flanqué de deux commandants. Et les zones, il a tout structuré. Il a Abdel Malik Temam, il a Ben Khaddam. Ils ont tous écrit quelque chose. Chacun, en bas, il supervisait. Il supervisait, il contrôlait. Et la grève, la grève, c'est après. Ou après la Souma Midouralen, c'est eux, ils ont décidé de l'implanter à Alger. À Alger, parce que la capitale, elle est devenue une résonance internationale. نتاعهم ميد الحقنا هذاكين الجي تسمليلين سان لورغانيغرام السن اي لورغانيزاسيون السن و لي زران داك الزوا كلو لي زري مانيس كل كي لي با ماتني ولا هادي جبد كل شيء لا تورتور تسمليلين اي ديسيدي tous les membres du CCE réunis, quand il y avait une grande décision à prendre, ils la prenaient quand c'était une direction collégiale. Il y avait une certaine domination d'Abben par rapport à d'abord à son engagement, à sa culture politique, et surtout sa témérité. Et c'est quelqu'un qui prenait, il l'a dit Ben Khaddam, dans ses livres, il n'est qu'Abben prenait les décisions plus rapidement que nous. Il était toujours le premier à prendre. Mais il prenait ses responsabilités. La grève de 8 jours, parce qu'il y avait une session aux Nations Unies qui approchait. Donc il fallait saisir l'opportunité pour faire du bruit. La question algérienne, elle allait être inscrite à l'ordre du jour des Nations Unies. Donc il fallait faire un bruit. Certains disent que c'est un échec, de la répression, Oui, mais regarde, politiquement, qu'est-ce qu'elle a gagné? Parce que Mais Alger. Alger, c'est la caisse de la résonance. Et remis 28 janvier, à 4 février. 28 au 4 février. À 57. 57. Khademans, bon, il. Skarshin, Chouya, ONS, Gour, ONS, NS, et tout le monde, ils ont décidé pour 8 jours. C'est là où elle est, il y a. Il y a une raison de faire. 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 Par la suite. Il y a une de course. Il y a des journalistes, il y a beaucoup qui veulent vous aider, ceci, cela. Mais c'est la lutte politique. Quand vous mettez des bombes, vous tuez des innocents, des trucs, Inès, vous croyez que lorsque la France largue des bombes sur les dchras, sur les trucs de la Kabylie ou des Aurès, Inès, vous croyez qu'elle touche uniquement les combattants? Inès, c'est la guerre des pauvres, on n'a pas les moyens. Les bombes, les couffins et tout ça. Même maintenant, donnez-nous vos avions, on vous donne nos couffins. Même la grève de 8 mai, c'est une image politique.
أندا إن يسون سارة تصل السلاح ميلا ثورة تحيلا ناس مغري إلى قتيلي ذا من نوع عنين تسرتيس لكن هذا أنصح هذاك ضمن في السنيف كي لماذا سنس بوليتيك سو دو ميليتير ما سي با كان ليك مال الكوموندمون راهنا بدا بني يروح المروك يروح المروك سمي فاسي سي او مي هذين بالمهدي او لا بانيك dans un premier temps ils ont rejoint Sharia et les quatre rahna ka Sharia nsa il a été convoyé par le colonel Sadak nsa Sadak Halab sans passer par la Oulia 5 jusqu'à Ousta Kerim ou que ben khda adan par la Kabylie rahna par la wilaya 2 rahna à Tunis et dina nsina wala tim rejoint Tunisie ah imel aliha ibn Tubal هنا وفي عليها هارون اسمه بلاد ديو فتنا لا لا ليتون ولا المروك المروك انا في المروك عليها هارون اسمي بلاد المروك كنتي داير عليها هارون حكيت داشي ان كيس دراك ولا شي انتقل لك سن سوفي في ديكس اي سوكسيتي انت اي لي تو ايتا دار ستاسيون سي با محل المساوي اللي من ندي مجاهد دي تيتو فوالا اسمي بلاد دي نيو فتن باتيك ما ان ايتا اي لي تو ايتا دار ستاسيون امال انا كنسمو قرض كان كسير سما ولكن انا يدخل C'était le... Omar Abou Daoud, dernier, 25 ans. Omar Abou Daoud Et je gaffe à... Et je gaffe à... Et je gaffe à... Et je gaffe à Omar, ça c'est très important. Tu l'as fait à Mselle Gessine. Oui, c'est là, je pense, c'est le film, le témoignage d'Omar Abou Daoud, un grand homme, un grand patriote. C'est Rahmar Abou Sanagi qui nous a quittés. C'est Rahmar Abou. Il est encore 96 ans, mais il est au top. عمر أبو داود تجمي تنقص نرب تجمي تنطر آه وي اسمي بلاردي ناس ولا سي سنيت ديجا اختار مع عمر أبو داود دانا نسى ستاموني مان دان مو مناصرنا اللي بدا مشطوح اللي بغا ليا تقول نسى دوري شي ندينا كاين مكيس خدا نصر وبعض نصر ايه يوم بعد سينا الى اوبتي بور سا بيرسون باسكو لا فيدراسيون باتي دو لاد فالي فير دو لورد Fédération de France. Il est Saoudès, il est Saoumar, il est Sechou. Il est. Voilà, le CCE a décidé, il a opté pour ta personne. Mais il m'a remis un passeport, un faux passeport, 200 000 francs. Ah, qui c'est okay. Il est, voilà, tu vas rejoindre la Fédération de France, tu vas la réorganiser. Il est, et puis tu as une mission. Il y a un Omar, l'indépendance, la Sidnaoui. Où est-ce qu'il est Sidn Sawara, El Mous, Nidam, Mansel Kouad, il a le Michelet des Champs-Élysées. Il est donc, il faut aller en France, il faut montrer aux Français qu'en Algérie, à la guerre, qu'ils la sentent eux aussi. Il faut que je l'aille sur le deal. T'as vu dans le témoignage Il est parti, Omar Abou Daoud. Il a organisé la Fédération de France. Il a mis une année, exactement, ou presque une année. En août 1958, il y a eu 156 attentats en une journée en France. Fallait qu'il ressort les Français. 58. En 58. Le 25 août. Et 25 août 1958. 136 ou 106, je ne me rappelle pas du chiffre, attentats en une journée. France est précédée. Quelle est l'opinion publique qui fait دي غوفرنونس انا اسمع الا كسر حتى سيت مرتك شمنا غدا لي 18 هنا ايوا سي لا بروميير فوا دون ليستوار دو هومانيتي و لو كولونيزي امني لا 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 غير شي كولونيزاتور تريز امبورطون زغات بدا لا بانيك بني موس دو غول يروح من البوبا يو سان دونك بعد دوبي ديجا على ليبوك الى في لانتونسيون دو دوني لو مم ريفا مالك يعني مستيت في الله السينيس بلي فيون كي بريبار لي رابور ينس يتكتب يتبريباري يتهكي كل شيء يخدم لا سينتاز يزرى شو داير ينس انت غتكون جي مي الا كان خدم حاجه اه ميم لو رابور دو سي ان ا دو سي سي او سي ان ا لي مسار مي 57 مي رحنا من دي مازال بعد مالك بعد تبدل بعد بعد لا يغلى العربي بمهدي العربي بمهدي بصوف يمو في العربي بمهدي من بعد سيسيو تبدل مي يمو في العربي بمهدي سيسيو من بعد في الناس سيسيو من بعد سون دي لا سوما مي زون ديسيدي دو سو روفوار فير لو بيلون فير لو تريك تو دي سي مو شاك اني شاك فوا من بعد سوغا دي نوفا ليكيب
مين انا نوفيل ايكيب اللي غتجوغ انا نسوف دنيغ ناك مي روحان إذا بريباري ديجا كريمي كروح ساكي بو من طوبال دون سبيت لي بلار دي نام إلا رومي اون كوز لي برانسيب دو لا سومام فما إلا ركروتي اون كليانتيل ا لوي كي نو جامي ايتي او كونغرا دو لا سومام إي بويس اندو إلا كليك إي أري كارامينين دي سي سي أو دي لا رايونيون دي سي إن أرا كومو سا غناو نتزاير سيتي اون رايونيون كي دوري دوز دايوغ دايوغ اون اردي لا بان لي لو راب rapport avec le CNA, du CCO CNRA, il a été approuvé, mais ils sont passés au vote. Il n'y a qu'un coulis pour mettre la bonne minorité. Pour me dire, on a dit, bonsoir, vous le voyez, il y a eu sa clientèle, on a dit, bon, tombe, il y a eu sa clientèle, qui rime aussi. Pour que les clientèles se votent, se vendent, ils ne mettent 5 militaires pour 4 civils. Pour être à Abbas, la mine de Barin, à Ben, انا ولد سكرتاريا من العاصمه ان بد مستعير في سي سي يو انا وقال نبدا غور السعر ثمين انت في سي سي يو ان بد ونف عبان رمضان ايه الى عمران الى لامين دباغين الى عبد الله بن طوبان الى بوصوف ايه عبد وقال لنا بوصوف اكيد هادي انتو راه عندنا انا وقف في سي سي يو سي سي دوزيام سي سي يو تي بار دوزيام ايه ودي زعمالك الى ici c'est comme à Douala 13 hein avec Allah même quand il était en prison était honorifique. Hmm. Les prisonniers hein, ils ont élargi. C'est Oumbadi l'an. Tu y aura le responsable, il y aura le responsable département de l'information. On va un comité interne. Voilà, vais-je te dire ça. Ils ont évincé ici le général Jean Hadaban. Il قبل avec ce colonel. Voilà, il y aura le responsable du département de l'information. Responsable de l'information. Même si l'Oumbad même dit là qu'on a sinon il y a quelqu'un le bantou belle qui se corrige comme si il avait la possibilité de le corriger parce qu'il y a des trucs en tafoura de les archives les documents écrits par Abdan et le Moujel tu vois les doctorats qui sont sous mes nasses à redire je sais qu'il y a un qui s'est Jean-Paul Sartre qui a dit qu'il y a un qui s'est il n'y a que l'intelligence est déstabilisatrice. Seule la médiocrité est sécurisante. Quand on dit que les gens ne sont pas là, ils ne sont pas là. Arrivé à Malik, il y a des gens qui ont été invités à la Tunisie de série DG, ils ne sont pas là. Absolument. ها يزمر كيني وزري غار سيدي ناثر السقسير مي دو رافلس وغميس في فرنسا غميس مره ندونيف بلي نتا نيميرو 1 نتيرا ولا ديجا ديجا او ديبار نير لوسكي لا رونكونتري وعمران رونكونتري روشير روبير بارا جورناليست انفستيغاسيون اي مان كلش يروح دار لقينا كان ريبورتاج زين هذه اللي برلين هيك بان رمضان ميتيوريتي راديوم دو اف ال ال سنت في لا ميتيوريت ايراديوم سكر مشد ثلاثه وين ايوا لا ميتيوريت ايراديوم نورمالمون ماشي كي لا قناه دينير يتفجج كوزي دينير غير اون طونك نوفو نيرسي دون طونك بريزيدون د اسوسياسيون يتفجج تيرا ولا اسم ياس لو ميت لا ميتيوريت ايراديوم دي فلان فما يقلبك الناس قرار دوغول يقفل راديو غالو بوفار ميسلي زين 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 et sinon, ils ont conjugué leurs efforts, quoi, pas de français, mais c'est Mouregin, R.D. Carhun. Ils ont mis la souricière en place. Et bien sûr, le canif qui a la fouskrim Belkassem, jamais quelqu'un n'aurait pu toucher un seul cheveu. Mais il dit, tu sais, était pratiquement le chef suprême de toutes les armées. Où les chouinis, il dit, il dit, c'est Belkassem, il dit, Krim. Avec un coup de chez Oumzeroui. Militairement, c'est lui le patron. Oui. Il est là. C'était la fin, ça a été la fin de la révolution. C'est une autre fois. Mais, non seulement Yves Kepouch, Amar a laissé un document. Il a laissé signer sur l'honneur, etc. Il est à Balidin Bossov, sur ordre de crime. Mais pour l'histoire, il n'est sûrement l'honneur.
فما بعد بعد انتم سلاقت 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 كسنت النار كل النار اليوم سينا كونغري دو لا سومامي لا ايتي مي اوزوبليت خلقا دو كونغري تريبولي كي اوفر سو جو يوقع مشو يوقع لنا ديما كلش فما بعد اللي مرني انا لا راسي لا تدعي عليها رد اللي مرني فغير ادم في الفيلم كي ولا من مقل لي تيمونياج ولا هي الفيك ما تسمسلين في الناس انت ولا بلي لا سامبليسيتي نس عند فغني غاس انت يسال الكراد مي توجور الا نحت علي هارون مسلايد في الناس تدني ولي انك تاع تاعنا 35 دينار من تونس عباني تكيف الطاس يتكيف الطاس من انيك جامي انيك مي كفاني صور ديني داينا من تمية جامع في روح دي الدم افي الظل لا خطا انت زمار انيك زمار عفانيش ديس علي هارون النزيد انيك درقاز يخدمن سدو ويا خدم اكثر بويا من تي تي توجو سدو ويا ميليتون لا عمر يدموندي ان دينار تونيزيا باش يوكني غادي يكملو شهريينس ان انا يناد باللي غادي التيمونياج اللي خدم ان كاين لي سوندوتشين فرق بيه رانا باش يوكني نكمل ثمايش تنا على ما بول بوكلي لو ان كاين ديون ورغاز ونجمي ونتصرف على ونخدم على سي با ديني دو بوبل على بوكني قراص نتا دي جوج انا ولا قراص لي ديني دو بوبل فوالا Mais c'est la diplomatie avec les journalistes, la communication. Ah, cool. C'est un diplomate qui donne. Oui, d'après les témoignages du jour. Les vérités, les communautés en santé, d'ailleurs, nous connaissons que la femme est qu'un. Mais il faut faire le préalable de l'indépendance. L'indépendance, il ne voulait plus, après, il ne venait plus. Vous reconnaissez d'abord le préalable de l'indépendance, et après, il carasse un théorie. Il ne se met dans cette situation, il veut faire des concessions. Inès, quand les négociations sont arrivées, on va se retrouver en 400. Inès, je suis réaliste. Inès, mais le citoyen vient de faire des concessions, Inès. Alors que c'est l'histoire d'un autre, là, vous allez. Et Karas Nimina, reconnaissez d'abord, il était intransigeant sur le préalable de l'indépendance. Reconnaissez le préalable de l'indépendance. On va dire, bah, qu'on va dire, on a. On a chacun un canoir. Absolument. Vem zero ya sagi. Il était intransigeant. Vem zero, c'est une fierté sagi vani en plus mot. Une fierté pour ceux qui connaissent de son projet. Un salam avait avait tous le véhicule. Et malheureusement après par la suite, il qu'a y a eu de. Il tu offre, il tu offre un zero ya. Il tu offre, on ne peut pas dire autrement, c'est directement. De temps en temps, quelqu'un qui gagne ou l'a dit, les messages dit. Même sur la congrès la somme, on est descendu en bas. Vraiment, chaque fois. Chaque fois lorsqu'ils veulent faire bouger la Kabylie, on attaque Abban. Jusqu'à récemment, on a été en justice avec un énergumène qui est une petite, il a une petite licence, un stifou, un adb l'arabi, il remène son nom. Oui, il y a un frère qui nous a dit. Non, il y a un pseudo. Ah, tu me suis dit, il y a un pseudo. Oui, il y a un pseudo. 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 جابني انت واش قالك واش قال باش هادي هو باش هادي يخدم خاطر خدم انا هنا وجابني فريف نوندار اي فريف نوندار صغير مي ولكن لك فريف نوندار فريف نوندار ان مونسونج ريبيتي 100 فوا اي دوفي فيريتي مسلك سني هو طفل سني هو سوسن مي لا نسال ما بين طاس انسان ضال ادخم طاس غاف كريم غاف غافو مران سلام دنافيف الطاسة الأدنى فينا فطاسة فيغير ذا شو سو جاف ذا شو قلنا شو سو جاف تورا دوبي 2011 أسالو يقيني قناة سيهرة الجزائر تجمي تجوري مجوهات إلي إلي شارشار أم دكتور زغيدير أم دكتور يحيى وير أم لا كوميسيون دو سونس دو روشيرش دو مينيستر دي مجاهدين إكف كان أسكوس ألا سقارضيشين السيناريو يقيني إزمون الجزائر اللي عند الجيري وقل لنا كل يوم لنا كذا قيم أم عبان أم يتحمد أم عميروش أكو مكل يوان الدورينس إذا خلا قيني الناد بليك سي 45 أسألو يقين لا أنسو فرنس مالغري لي فاليدي بار ميستر دي مجاهدين في كان لونتور دو سون ميستر لا كولتور يتراجعو من المالغ دو كان فينونسمون ديك تا قيني 11 سنة و جو تي رومارسيي كريم يونس كي نوزا روسي الميدياتور لا ريبوبليك نبويس الدوسيي كي إلا داها لي عبان لأن كل يوم خدما بوينت نفكايا سنت الناس ما قدم هذاك لا تطنويلا دو سوفا اسال يشوريا كيني نتيرا ولا شحال فينونسمون اخطا شحال زمان سورا نكوني لو فينونسمون نكوني
أقلق الفينانسمون ينس ماشي الحاجة قدري من كان إلا قلنا ندبر لامبورتونس ديال كيتو لي ستوار باسكو ما ديك لا نمق الفينانسمون لازم يدي تسع درهم بعد لا لا ديك تو لا سولا لي مويان سولا لي بوسيبيليتي لو كني اي اسالو يا كينير إلا قادي ولي ثفاثيس اما كني لا 3 مليار دارشيف اون سوفرونس ديال الخدام سي سي تقسيط لي بوسيت دولار ديك غروس ادن في اروي 3 مليار دارشيف على جال خاطر كوني اون طون كي جي سو فيكتيم دي بان طون لوا دو 2001 اي بان و سي راش سا خلص على اللوي بو خمني روحن روحن شوف على الماتيريال شوف على كلش او مون ابسونس كيني دينا باش يواكني هذا كي بيرسو دي زون دو لوكال ينسن نون سولما وينا سدر ميم وينا كيني خدمه على كيني دونك هذا دي فيش شهيد انه للسياج نيك سيتيرا و دي هكي تلوست النظام دونك الور لي زارشيف هيستوريك جو تي ريميرسي على كل حال مادموزيل كومزيان شي الوالد ولا ولات زوجو كي انت في نفس باش يواكني بور كي البروبليم كيني فما ماشي جماع ماشي باش لا بيوي مي ولكن ذي الحاجة ثم قرات أو فالودي خدمن إيه تقرأ ولا أنا قاهن دولين شطح أمي كان دولين باش يوكن الفلو باش كيقنوا المخنا أوليدنا أدناس باش يوكن أنا فانسير ذي الاستوار جتيا رميسي لي كوميتي دي فيلاج لي زاسوسياسيون لي كوميتي استوديون أقلا نركيت دي فيجيرون تيه جيت نسوجة دي منا باش يوكن أن لانسير جتيا رميسي وسي باش كي نخمي كيرا لربيراج وما دي جيجي لما دي ميل اكسترا لارمي خدمة لا سيكوريتي نا باش يوكن أن نفدو لربيراج نفدو لربيراج أكينيا نخدمي ثن دونك الوغ اش تاقي كلي ذي الحاجه اديالون يومزوينا يومزوين الجزائر اي قد ان هي كلي هاد المسليه وكا كينير الا قد يوغا ديك الصوره اي قد سمسات داليا شتي بيبليوتيك الا خفنا دم الا قد يوغا هاد يوغا ذا مزروي ونكوني غنشتاقيني دونك الا باش يوكني ان سي روبير جو تيان مي كدنيني شابنا شاب الجزائر يسادي روبير نتيرا ولا البرومير 54 لو شابنا الي كونسيون الي مور يزرع عندي الحوم يزرع اشو اشو كتالاف ات بيبل ساج انتيليجون قالنا كيزم شي جديزم دونك نزرع بليك 1.5 مليون مارتيري كنروح عند الجزائر كي شحال كيمجو شحال كلش توجو نتكمل باش يوكني اد نستيغوض اجداد لا تي زاسوسياسيون دي لا فامي ريفوليسيونير اللي قد شني ذنا ام لا لاسوسياسيون دي المجاهدين اللي فيه الشهيد اللي فيه الفيف الشهيد اللي فيه دو مجاهدين لي كوميتي ستوديو لي كوميتي دي فيلاج لا خدمنا باش يوكني ام كان نخدم ام زويا كيني الجزائر سوماثا ثورا واش تاكيني فوالا كوني نطالب هو اللي كنديرو هو اللي كنديرو كيني كيسير نعطي الدينار بليك كروار انو فالور مارتير فيف الجيري ان شاء الله هي كي ثورا لي بروجي كي كل اللي بغات نخدم اثن السيود سكود يغمز شطح الكوراج باسكو 11 سنه هي كي تراجو مسالو يا كيني اي بورتون il est validé le 1er décembre 2011 sous le numéro 410 au ministère du Moudjahidid. Ça veut dire que si on va faire le ministère, oui, c'est normal. لا معليش لو كان كنا غلطان كاين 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 فرحان شويه اش تاكي خاطرني كيقولوا غلطانه ما مخم سيناريو كيقيني اما كيني 33 اتقرزو او فان تلال غلط لسان ليزيستوريان نساو لي مجاهدين يغديون تورين نساو لي كاعشنا كل بروبليم كيني دونك كان شتاكي كوني نكث ان كان افونسي على الزداد فوالا دونك تنمير الكلمه لوماج ام قران الكازي كي السيكي 100 سنه اكساور اد قوسمي ديلول يجاد نوتر كيد نوتر فار دو لالجيري ان شاء الله انتبع الكواليس ما الا ومش ما الا باش يوكني الجيريكي حتى في مانيس يوكني ادا نكمل تاع الزداد ثيكمات اكني قرا اكني قرا هزهم ثيكمات سوك ثيكمات لا فراتيرنيتي وانا ولا رجال ان شاء الله مازال طاش عطاش شويه قال قبل ما تخدم باش يوكني ادن السيوض قال لك ثمو لسان نساس من التاريخ تسع كلش لو كنت نساس لا ثمو لا نساس التاريخ خدم التاريخ لو كنت نساس التاريخ انت تعظم كاه نيفيتي هذا الشيء قال لك قال لك امزروي ماشي افتنا غنتفري غير في الدار ناس عن غير مبنان افتنا مقل ستمغلين نتموسني اكن نبنو ازكا ماشي مدينة اول يون اول نغال وفيار ثانية فضولة تنعنا يمفن يرسن إلا قصنا قدار تموسني نبد هاد ياسواس كل شيء غادي يفن ذي قلت سينا كسمه نخذا سجل التنقلات يمشي حاشور محن دور ملان
باسكو نتي البريزيدون دي لا ولايه تي جي وزو حق ربي من يعاون بلكي مجو هذا شحال خدمن باش يكون شحال يعاونن يواكد نسول اني كتب سيناريو ماشي حاجه كسان دارنا داتا ترافير تو دي ولايات نروح على الامير قسنطينه نروح دار ريغيمون تلمسان نروح دار ريغي بارتو عند نروح نتف كيغيني نوغيد نوفر دي مجو هذا باش يواكد نسول شو على كينا وكي مي بارل دو توت فاسون اي نظرانو كل يموت من الجزائر ميم لا بومبا تومك نرجع نسن داخل ميم لي موريس نسن داخل اكسترا دونك سا توش ا بابري ليستوار انتيغرا ولا ماكني عند روحو كي مجو هذا الحان لا سي تا باتاي نبغى هذا نخدم لا ريكونستيتيسيون اوتنتيك باسكو مجو هذا يقول حنا راه كان تقول نفدو لي 4 سيزون نبغى نريكونستيتي نبغى نخدم حاجه جديدة بور اون فوا انوالير les 4 saisons du Goussoura, pour une fois, on voit les escadrilles d'avions, on voit les batailles air-mer-terre, mais l'Ethmoura, maintenant, on a eu le choix à la Guinée, on connaît le dossier à Guinée, on l'a ficelé, on fait attaquer de droit. C'est vraiment ça, Jean. Je te remercie, BRTV, Irifken, le Ktagi, je suis au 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 Ktagi, ولا نقروا أباني موسى سرح مرحبا دي اللاويلي دي تسلسان بس كفيل عطان صنع بجكتف لاندبندانس الالجيري فلا كالي سيساكريفي سو سات دان دي كنديسان أطر كسل كلا سويتي فما ولكن دي بو بجكتف اسمي الله ما تقاري دقي قخام يقارس لو كان صريعي السنيي والتور هذا الجيدي أتسوي الاندبندانس شبرا موري رثورا فما سيداو فلاثيني سيقوا سندي لا مرس يخذ منش سني ترونت سبتان إيه كمان سيارة جد كانزان والليسي ديجا والليسي ونسويت إلا فيدا ريال في دوت الريال أبصالي ما ريال بارا كمان يخذ منش لغو من عيد سينو تزراس لالجيري قرويس. هل باغي ساك في الجزائر تصبح حتى الجزائر. لالجيري. عباني تيتا سونتراليس جاكوبان. لان جامي ريفليشون تاع ما ريجون لا لا الناس جامي لوين دو لوي لانتريك نا الكومبولو نا التريك سي بو سي نا ويكي خالناك ويكي لا ديمونسيون ناسيونال انترناسيونال ماشي نو سرح ناس ألو أقلنا ظني فاني للميني باش تفني للويد كوموند خاطر ما كان إلا ولا شوية تحرك سيتي با ديكتاتور توكا إي سي سي أنت سارتان فيرتي لا فيرتي هذا ما كان لا فيرتي ستار متجميل تسم قران ت اسكو ساكيني قالوا بريباري اون الي فير ان كولوك ناسيونال اي انترناسيونال avec l'université de Tizouzoun, le temps de la lettre, que j'en ai tout préparé. Et resté en charge, le professeur Ben Bédez, tu contactais des historiens et collèges pour faire encore deux ou trois jours à Tizouzoun. L'université nous a donné l'aval. Il a dit de la chose, il a dit que c'est un hasard. Là, mais c'est le sein, Emile coïncidait avec les centenaires. C'est ce qu'on a fait avec les gens de la télévision. C'est ce qu'on a fait avec les gens de la débat. J'en ai parlé déjà. On va essayer de le faire. Mais que c'est une attaque. Même nous connaissons pas avec les débats. Il y a un débat. Il y a un débat. C'est ce qu'on a pour le 20 août. Qui est aussi une date. Nous sommes avec l'Ahle Khagir. أنا واحد نولي الثورة صالح بوبني دار نولي نتايلا في الكولونيل ذا نيفي سواثنين تيراولا علي هارون نتايلا ريسبونسابل لا فيديراسيون تيراولا ذي لافلان في ثمورس الماروك نولي هاد نولي فاني عمر بوداود نتا في فرنسا تصبونا ديني كريم سلاين كارزن ريفا مالك نتايلا ديراكتور في مبار بغميس المجاهد في 57 في تونس دي مسلاي غف عبان ثمورينس كنتي راه مخيسنتك سمولين سام قران سمير سام قران سميليس زي غوساني وانا قلا راه جنس قرب شوال ود نيوال نسالم بعنا نرزو دي بوي بري بور لو كولوك اللي في الكولوك ود نادي على سد درس اكو نولا مشي سد درس اتصنت مسا جاونا هنا اكو نتجا غمدو كنا واحمد نفع
غادي هكيا اساروياكي نغ التيمونياج افنوالي سنير ثمقران جاونا هنا التلويث حد حنو ما عرف لا كنت في الاول تزمرم غادي تسولم زعما تسقرفش من اول لكن انسقرفش اطس بوالون يسون انتيليا جاونا بان رمضان سي لان دي بلو كرون شيف هيستوريك دو لا ريفولوسيون الجيريان ان ريفولوسيونير ان نوم هيستوريك لرقاز ونص قاسمينك شمال لاكول لا مار يدي بويتالوفس La mort est nour avec un élève, nour il a créé des animosités. Mais il y a des gens qui ont fait ça. Il y a des gens qui ont fait ça. Mais les gens qui ont fait ça, ils ont fait ça. Et il disait également que cette confrontation était nécessaire. Parce que le colonialisme qui a conquis le pays par la force ne pouvait sortir de ce pays que pour la force. La seule façon d'éviter de sombrer dans la folie pour un homme qui est seul dans sa cellule, c'est encore de lire. Et on m'a dit que Aben avait consacré toute cette période pour réfléchir sur ce qui était sa seule passion. Je crois que c'est le symbole de la vie d'Aben, l'Algérie. Le congrès de la Soumam, pour ne pas trop... Dans ces décisions, la primauté du politique sur le militaire et l'intérieur sur l'extérieur. C'est clair, c'est net, c'est défini. Dans ce discours qu'il a mené presque seul, à l'exception de l'Arabie Blemhidi qui le comprenait, il a transpiré. Gowalagin est Sardam Wahdes, Khlaf Blemhidi est Fahme, et Mugur Dugornata, si Waknadi Sidhoun, Sikhsing, et Tzwarth, et Tzarthi, et Tzarskarit. Ou d'Einstein, et Gjan Medin, et Fahme, et Billy Thamselt, et Lahkum. أخطر إلا ذا سرثين إقلاق ذي شاورا عسكريا ألا ونزمير لا نصدر مع بنس وانشتا إمي إلا إزمار ذي لذا عسكري وقبل السبا ذاك نمذانن إلا ذي مضبران الولايات ودفغنا راس غارفازن لكولاث ذي عسكري وانت مقرانين أنبو قران إقلان ذا سرثين يزورن ديفانن ذي ثقراولا ملاح كيف نانا ساختم قحلت تروح ذات سلحوظ الولايات الستة Tous sans exception, à l'exception peut-être de ceux qui étaient auparavant dans l'armée française. Et Marangour, tu fais un arrêt si la coulée de l'Askarouin. Halan, ou Gadning, il me donne le moragin, il guérin, il askar en France. Il n'a pas d'askarou de chouin. Et c'est un médical. C'est un médical. Il y a que le chouin, tu as un médical, tu as un médical, tu as un médical, tu as un médical. معنى وتزمير ما راه غادي تخدم اللي بغي نون كان خاطر الشغل من زون تسرثيث يكون ديبوين وين غادي عسكريين توفر نمد التيليم ديت قشوش لا معنى ودفيغ ما راه سيد لك ولا سي عسكري وانت مقرانين وتسعي ما راه العوايد كونشتا كون وين ذي مذان من ولا بقسم ديال الموت دايا كان كي غاون ثم كحلت ياكل الميترايوز وسمارا يغلي وعذاو هذيك في الشغل نون disons avec des traditions militaires, vous êtes tout simplement des militants décidés à combattre et aller à la mort, je vous donne un fusil, une mitraillette. Une fois que nous aurions détruit ce colonialisme, la mission sera terminée. Il avait peur de l'instrumentalisation de la révolution au service d'un certain nombre de centurions. Et c'est pour cela qu'il a insisté sur cet aspect qui allait devenir dramatique.
خفان شتان يقرا الباليس مليحه في نقطاكي رايز ميرن اتسوعير واد جلوس الخساراس يتمشى في غروب باس بيير ديسكرن طراز مقرن غفت للين اسمي ديو فيمانيس يقرا العباد نين يسخلاظن يقرا ثقرا ولا فرنسا اللي بغيوات كيما ننسن يعبر رمضان avait peur de cela, avait peur de cet instrumentalisation. Il a ben il a eu que des éléments là. Il m'a dit que tu me tiens et tu m'as dit que là. Je suis quand même très très sain. Quand est-ce que l'ouvre? On ne laisse rien bouler. Si à cette gueule, elle n'a rien remis. Maintenant, elle a rien à faire. Quand tu regardes les mouvements. Je tire sur un français parce que je suis devenu un grand chef. Non monsieur, tu tires sur un français parce que la révolution t'a donné une mitraillette. C'est elle qui a acheté la mitraillette et c'est le peuple qui t'a remis cette mitraillette. Pour que tu tires sur l'ennemi, mais une fois que tu tires sur l'ennemi, tu vas disparaître de la scène. Où est-ce que tu as fait une mission? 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 Zemra a dit que Bli Abban il a fait une mission qui a fait une mission. Il a fait une mission qui a fait une mission de dictature. يقرن ثم وراي خضان تصفيت ذي الطلافات ذي الحكومة عسكرين يقرن اكذوذ ذا كلان غفان شتا مران يكفك عبان ثز وراني ثم ثسرثيث غف ثم ثاسكريث لي ريجيم ميليتار كي ont asservi le peuple c'est en raison de l'absence de ce principe de la primauté du politique sur le militaire. Déjà en 56, vous prenez l'exemple de tous les régimes militaires qui ont régné. Il y a eu un moment des égarements. Badan Jouan Soumam, Farzan Lomor, Aoudan Tumouri de Soumf Lailan, Ifkazan de Jahd Dham Quran. ذلك صوت فرنسا سيوث التصدى التجهليث سوى استعرض تصارز وغذاقين يتعرض نذك سنزاقلو Habitat arrêté. Ben Boulaïd et Didouche Mourad tués au maquis. Boudiaf fait la liaison avec le Caire. Reste Krim et Ben Mehdi. Saad Dalab, ancien partisan de Messali Hadj. Ben Retta, pharmacien à Blida. Et Aban Ramdan, véritable tête politique du Front de Libération Nationale. Ils forment le Comité de Coordination et d'Exécution, CCE, qui va désormais diriger la révolution. Les membres du CCE déclarent « La révolution réaffirme son indépendance. Elle n'est inféodée ni au Caire, ni à Londres, ni à Moscou, ni à Washington. Pour nous, un seul but, l'indépendance. » Il faut également analyser cet aspect de la guerre. Pour quelle raison Arbi Belmehdi et Abba Ramdan ont ordonné la grève? Il y avait dans cette grève une action diplomatique, bien sûr. L'Algérie, la question de l'Algérie devait être inscrite à l'occasion de la session de l'ONU. Mais deuxièmement... Il a quand même dit que le jeune Abba Belmehdi a été la grève. إلا معلوم السباثة الدبلوماسيه إذا زوارا ثالوف من الجزائر إلا قد تسوس قرديش دقوغراو الجناس يدوكلن في السناث إلا قد ذو ثم ثانة ديكشم غلصفوف انتقراولا
وينشتان إلا تذجربن قارون سيني زماوناكين سينا هادي فانيمير ما إليكش متوكدو سوما ثغر تقراولا يبدان ذا 54 وما إلا دوانشتا ذا قنار نزمرا دليلين باللي عباني فاوا واليس أفريدا ذي وعير وذي غزيف إلا قاسو سبل طروحين إلا قد يليم فيه تقصحن أري يقولين ذو مزروي ذي تزوران يوخبر الاستعمار باللي نكذو ذفير قزما ونيس ويقوم يتسمى مير برافن ويكن يبغو يليم إقلا قد يلي ربح ذي ثقارا ذواقين ذراس المال مقران انتقراولا إلا يظلف ذو قدو ذات زيرين أكن ذي تفعلا قرافاقين ستلويث أري يكن دورة سلك ماليس ويقين ذا زرف السيد قران الدنيا ثمرة بيجي pour pouvoir par la suite recueillir les fruits de cette grande solidarité. Et comment cela? On a dit à tous les Algériens, vous devez faire une grève, mais une grève pacifique. C'était une grève pacifique. On n'a pas dit aux Algériens, vous allez prendre les armes contre les Français. Dès pendant une semaine, la grève la plus totale dans le droit. Dans tous les pays du monde, les grèves sont permises. Et c'est là, اسمي رزان في بوران تحونا ويلي تسدرا زضمن غف تواشولين ولا تقاذني ونكشمارا غطراد وثنتزقي النارا عبان ذب المهدي ذينا كني ظن يثقر أولانا ونزميرا نخدم ما كان في ذرا ذي ديان بيانفو أخطر ونتواس الحارة نكني قلاق معنا ديان بيانفو أسنفكوذ من نظن وذم سرثين politique et les Français sont tombés dans le piège parce que cette grève politique, au lieu d'être accueillie, tolérée, ils se sont lancés tête baissée comme des charognards et ils ont commencé à faire des milliers de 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 يا بلاد الجنود عطنا نحط بمعنج القيود فيك برغم العدا سنسود ونعصف بالظلم والظالمين سلاما سلاما جبال البلاد أنت القلاع لنا والعمد وفيك عقدنا بعد لقرف الثنيام يتوحد تما في السيسيو هذه في فرنسا الجزائر إلى من داذن العسكر في فرنسا إدي السوف غنتو الشريس لبعد هذه ثمذين تن الجزائر عبان رمضان يفرسي ثمذين تن الجزائر يقصد المروك سلاما سلاما جبال البلاد فأنت القلاع لنا والعمد وفيك عقدنا لواء الجهاد ومنك زحفنا على الغاصبين نعاهدكم يا ضحايا الدفاع نعاهدكم يا ضحايا الدفاع نعاهدكم يا ضحايا الدفاع لأن على العهد حتى الفلا اطوا يا رفاقي بأن النجاة فنقطف أثماره باسمين اهتفوا واهتفوا يا رجال الهمم En tout cas, vers la fin du printemps, j'ai reçu la visite de Sissadr, qui était le colonel Thilis, et il était accompagné de Abban Ramdan. Lorsque ils sont arrivés, nous étions dans une situation délicate. Pourquoi? Parce que vous savez que dans toute révolution, il y a des moments difficiles à passer. Et avec le changement de responsable à l'époque, on nous avait désigné un nouveau responsable avec lequel nous n'avions pas beaucoup d'atomes crochus. Il s'est trouvé que lorsque Abban
et ils sont arrivés, j'étais moi-même et mon ami Nahid Ben Ramadan. وسمد بغن وقناد ذي قير لي حالة أي غير خطر ذي مرة في ذي وين لن تسوين قريح اسمي غبدر نيم ضبار من لن مخلف يدس وسمد دي بضع بان ذي دهيلز اللي غنك ذو رفيقي ومحي الدين مساوي غفي زين تطفى لا لن ترجو أنا الدين ذات سقامو عسكري غير نروح عن بعد وقنشتا إمي تجد القيرة معنى عيني ظران إذن هذه المروك ذينك نوارن سوطاس إمي ثل الموث ويجي تمن ديرين وتسبر حندي تهيرا ولنا إمي تجر ولا بمذا لانت ذي سغوسي وني الهان ويشبحان أما كن لانت ذعني سواين قصيحن à son actif, mais elle a également aussi, hélas, des moments pénibles. Donc lorsque Abban est arrivé, il nous a trouvés dans cette situation et il avait donné ordre aux responsables de nous libérer. سي نكن يروح شري الوقات يولد من بعد ما عدنا 20 وسان سميد يغال يفاد مازال غادي الحبس وذيني تزافن ويناد سرعون سرحا نكسي ماني وذيني كسيمها je vous libère moi-même et il nous a libéré et ben je l'ai revu à partir du moment où il a quitté l'Algérie pour sortir vers l'extérieur. Et là, je l'ai rencontré, on s'est vu au Maroc, en tant que membre du CCE. On a beaucoup sympathisé. Il y avait des gens qui ont été déroulés. Il y avait des Maroc. Il y avait des gens qui CCE. Il y avait des gens qui ont été déroulés dans Francis de Swahfson. الوانشي قراس بجاوي مداوي ثرفا ثاب enfin toute l'équipe la dernière équipe du comité fédéral et il fallait absolument leur désigner quelqu'un comme responsable de la fédération et à ce moment-là le CCE avait pensé à moi parce que je connaissais pas mal des membres du CCE Amran Kirim Ben Khadda Dahleb et ils avaient opté pour ma personne pour aller prendre la fédération de France à cette époque. Il a eu le coup de l'égout de l'égout de l'égout de l'égout le CCE. Abban, Ben Khadda, Dahleb. Abban, c'est un mazis, il est un amour de l'égout. Il a eu un passeport, il a eu un zouj à la franc. Il a eu l'adresse de Paris. Il a eu un aïd, à Omar. C'est le lien, à Tidnaoui. La معنى الموز اللي نذمن دي لا رو ميشلي اكو دي ليزي انك زوضع عمر انك لا ديبوندونس لنا انك تي تناول انك ولكن وتي تسوي راه الموز اللي نذمن سي القوه دي لا رو ميشلي دي شونز اليز دونك il faudrait prévoir et s'organiser pour mener une action armée. Il faut sentir au peuple français qu'en Algérie il y a réellement une guerre, qu'ils la sentent eux aussi. شو كغيلاقوه كين دوس قم من تقرا ولا ثيم سلاح إلاق أدن سكني الاستعمار باللي ثلال القران ذي الجزائر في السنات أذريم ذزر القران أفن شتان إقلا قد نعمر الخزاين من الجبهة وسمران كفول هضرا ذي روميين أتي اللي كان يوثن تمان غراي هضرا الجبهة إهين خذ مثين إقلان ذي قوني وكنا تجبذم إدزايرين الناغي لان دي فرنسا l'émigration algérienne en France. Et nous, à ce moment-là, nous étions au Maghreb, nous étions en train de se faire à Tétouane, et à ce moment-là, la loge de tenfid et de tensiq était une sahafa algérienne, parce qu'à ce moment-là, il y avait des jaraïd, le mouquawam algérienne. Il y a un moment-là, qui est Tétouane, du Maroc. يميري لا وسقمو السي سي او يسدوك لي غميسن الجزائر ودي ثالث ني لن يغميسني جزائريا تفاند ديال المغرب تونس ويا دي فرنسا سوا كان تسقمو تاكي سدوك لي غميسن ويغال لو غميس بمجاهد اذا نتا يهدر نسي سم لا فلان الفرنيد سقمو تاكي هذه لي غا قرب غميساكي
ولما جاء عبان خرج اجتمعنا معاه وسميد يوسى عبان نجمع يذس دي تطوان ايو هيا ويملا لاشر الامور دي شد غلق ما يقنا ديك سلن بالدمة ياكو دي سلن سماثا من بعد السي سي او هذا الكوميتي هذا لجنة التنسيق والتنفيذ رحلت وصبحوا موجودين في تونس في تونس ولكن قبل ما يمشيوا لتونس كان عبان رمضان لما تلاقينا به في تطوان كان يهيئ التقرير نتاعه للمجلس الوطني للثورة الجزائرية اللي كان باش ينعقد في اوت 57 في القاهرة ومن تغس قاموا تاقين صروح على تونس ما نقبل هذا روحن إلا بان سميث من الذي تطوان يتهجين لي رابور يوسقمين أغناو ونتجرولا عثات زيريس إقلان يتهجين ثمليليثيس ذي غشت وسقواس 57 ذي مصر ومن بعد ثمليليثيقي ذي مصر إلا دو بدر ذي ثربات وسقاموا يقيل سيسيو أخطر شمندي جديدا يقيم ذي سعبان معناه يفق بن خدان ياكل دحلب بن مهدي يقيم ذي الجزائر في فرنسا يروح على كل حال ونشتان الفرنساويين كان ضحية الثورة هذا شيء معروف ودخلوا جماعة أخرين في المكتب في اللجنة هذه تاع السي سي او دخل فيها مثلا سي بوصوف هذاك الوقت عبد الحافظ بوصوف دخل سي عبد الله بن طبال دخل فيها رحمه الله عمران رجعوا اعضاء في ودخل فيها ثاني سي لمين دباغين دكتور لمين دباغين وهذو هما اللي رجعوا اعضاء في شمد ثلاثات النظام غير السي سي ام بوصوف بن طبال وعمران دباغين وغالنا عمران ترباثة قيثة جديد الرانع بن سيسميس ذقرو غفل ديبارتمون يسلن وكنت كفاث مليليث من مصر يغال غارتونس ومن بعد هذا الاجتماع هذا نتاع القاهرة رجع لتونس lorsque nous sommes arrivés à Tunis Abban Ramdan été présenté par la presse européenne et en particulier par la presse française. Je me souviens, entre autres, d'un article de l'Express de l'époque qui le cataloguait comme le numéro 1 du FLN. Je suis venu à Tunis, je suis venu à la Commission européenne sous ma main, je suis venu à France demain, je suis venu à Ramadan. Je suis venu à la Commission européenne. Je suis venu à la وذا غن ذي ثالثة جين ولا شقروا من زو وكثر بونشتان نلا مجال في سيب بعد ذي جمذنان نلا عن تناغ ذي مصالين سوى كامر إلى قرع ذي لذي الجبهان ورقاز ذي كني هو يض أكان ذي السسن التصدفير انتجمال d'un niveau supérieur aux autres. C'était le principe de la responsabilité collégiale. Lorsque nous avons vu que cette presse européenne le catalogué comme leader du FLN, nous avons commencé réellement à avoir peur pour lui. Ceci était un premier argument. Un deuxième, c'est que Abban Ramdan, lorsqu'il s'est trouvé à Tunis, rue de Corse, était responsable de la presse et de l'information. À ce titre, il avait reçu beaucoup de journalistes. Et je me rappelle qu'un jour... اسمي لا بن دي تونس يلا ذي مضبار يسلن ذي غميسن ذي نيث جان أذي منيل ذي واطاس يمسجرنان اش في غيبوس اسمي يمقابل دومينيك يونو مسجرنان يلا ذي غميس ومقارن إسبري إذ دينان دغان أما سعبا نكوني ذي دروسي ذي ناغن ومنس المعاونة الزيريين ما نادي لا نيث نون حبس تربرافاكي استرزق البومبات ديال القهاوي ديال تبرنات القسان الجماد ستام ديث تمن غي وين قلمزين ان شتاوت الفهم راه ما سعبان Il faut absolument que vous utilisiez d'autres moyens. Abban était total et entier. Il lui a dit, mais monsieur
سرزانا ثم قران تيزا سيرا مسا بان وذا السنين هما سدومينيك السكر باللي ما راتواض قرنت البومبات غفتو الدار القبايل هاد غلين تحاشا في قران بقاد نومي السمام لي في اللاكا البومبات هاكي ورنقنتا راه ذا غثولاوين ذا اللوفانات ذي مغاران إيه عماس هذا جزء من وسوس خدم القانون الجيران نكوني أنا خدم الجيران مغفان نخدم ستة ولات نساجر يفسننا كون وين أغسل أموم يمور نسعر الروبلانات الإشارات ذا نشتاقي غير يجان تثوني تمثا وكن يبغوي لي الحال هي اللي الجزائر تدناوي الشوال يميد كون وين غير غيوهان غرس لما أنا ما إلا قبل أمس للينا نكوني نهكاي مننا Mais si vous reconnaissez notre préalable de l'indépendance, alors nous sommes prêts à commencer les négociations et les discussions avec vous. Il était totalement complet et entier en ce qui concerne le préalable de l'indépendance. Ceci pour montrer quelle était la conviction politique de Abba Ramdan en tant qu'homme. يرثان وثمسال سيل اللي انتموث من الزير أباني تحزمة حزمة مقرر أخطر ذايني سي شغفني يلاس زمرا غد قرق باللي أباني لان أمياض مرة يخدم نوبة سنت أساس أميالي وندهنا ويتطفد 35 دينار من تونس وسقوك نيتكيف سوطاس وارجينيس دي قوري فراك دي تنصفا نيالا قور وغسكن القراديس زيون يلان ذي السيسير وارجين ضراي باس باللي السوثار تزورت ذي هجر نانتس اللي غنك المساوين يكو ذعبان انفرق قيون ومرسوم طغروم لا مرز رغ عباني السوثار ثغاوسا يلا من تام يجرولي ون النظام يقسن ناز سلحون الأمور يرقزنا مع بان نجرن دي الجبهان أبرز ديجن يتسين فانس وطاس ذي ثلثين نديو سنغرز ذا Des hommes pareils, évidemment, ont imprimé au FLN une orientation dont le FLN a profité par la suite. وخدمنا يعني مع بعض في إطار هذه اللجنة نتاع الإعلام هو اللي كان يعني اللي يشرف عليها في تونس ريو دو كورش كان عندنا محل هناك وكنا نجتمعوا وكان فيها اخوان كما نخدم ما كان ياكل شرب بربان ذي سقام وتنيع يسلن غفي اللاعب بان ذي مضبر في اللاس ذي تونس ريو دو كورس نلان تنجمع احمد بوماجي الله يرحمه ربي عبد الله شريط يلان ذي مضبر بغميس بومجاهد يدي فرانس ثلاث تعرف الا محمد ميلي فرانس فانو ولا نتاعك السلحوين نجمعو عينيكي تكمال مارين تسارون في ورقين بالدماء هن اللانسة دايثن تزي ثنيفيف بويرانا ونتا يتسكد الرئيس غفان شتا الاتفاق تاعو في هذا الميدان هذا وكان في نفس الوقت كان طبعا يستقبل الصحافة الدولية وإلا ذاغ يتملي لي ذي نغماسني غير علانا اشحال انتكال يا رسن مدبر بغميس الدونيس لو موند ياكل ويز الامريكان في الالمان وكان له دور حقيقة جبار في هذا الميدان هذا لأنه كان رجل يتكلم بقوة باسم الثورة الجزائرية وكان عنده يعني سمعة كانت عنده له سمعة في البلاد وعلى المستوى الدولي ولو كان ما بيبينش روحه كان شويه يعني يحب يعني يكون ما يبينش روحه يعني ديون بركز الا نهدر فرانس اسم الديرة ولا تزايري ويلا وريح ملارا هادي سفيني مانيس ديرين غماس تيكتي ويني نس جهدن وذن تايد يقارن الا قتل اللي تزايري اتسعو لساسي صحان الجزائر هو تكون هي القاعدة ما تكونش مفاوضات مع فرنسا إذا كان فرنسا ما استعرفتش اساسا بالمبدا الاستقلال هو اللي كنا بلي لو بريالابل دو لانديبوندونس يعني حط يعني شرط مسبق ولماذا؟ لان من قبل من 56 وفيه كانت فيه اتصالات سريه
مع الفرنساويين، كانوا دائما يجيو يبعثوا مسؤولين او يعني ناس شخصيات يعني معروفه يجيو يتصلوا. كردي تسيليرو مشاور فرنسا ما الا ورث قرار الحق ذي زرفاننا وقيد الشرطان زوارو ايغا اخطروا قبل 56 لن تتمليليين السفره ياكو ذي روميين لن تسند وتشقع عندي مضبرن يتوسنن سوذ موفير اكند مليلان ذي مضبرن لها فلان اشو كان تمليليين اقين قلت بوينتران نفع ذي مي غسني نعباني مير ثورا الى قد يلي الشرط سي تزوارا ما الا ودي سنه ذي هضر يذناغ الى قد يسوذ منصف وسيس من الحكومه فرنسا وما بغان المشاورات سنس حنسن الى قد قبلن سيكتينة للزاير ويجي اللي يتوسن يسعبان ويسيق السلحان ثقر ولا للزاير اللي يسعيون بوال يقد ميت صغف الشح ذي الأمور وريح ملارة فراث أزقن أزقن يعني الكمبرومي يعني أشياء يعني بين وبين وكذا كانت عنده يعني موقف واضح وقوي وكان يقول الرئيس يبرز ويجهد ولا يقارد لو كان نشط سلحق الناغ أغي روح وين دي قولان يقارد ذاغ لو كنت يكتي الناغ تسيل اللي السيسون تحريك هلا وذا نشط نغاني دي ضران المرة الأخرى اللي شفت سي عبان رمضان تيك الثان قالوث ذي الزريغ ذي نوفمبر 57 شفي غام الساغي الليل ساغي يونو بالطون ذا قهوي وذك فوسيس ثباليس تمشطوح يستبعد سوال لو كوني ذا بريد غال مروك عند الا يوم الخلاف تثليسان يارانا يزسن وذي نان اذي قيم الدور ودي يغال وذغا سقوسن ما تشزران تتولن من هذاك النهار ما زداش ما شفناهش لوغسكي نو زافي كيتي اسمع جدي تونس جو مي سوفيان اي نو زافي ليسي انتاند كيل يافي ان ليتيج تري غراف سور لي فرونتيير ويست اي كو Ma foi, le CCE avait estimé que la seule personne ayant l'autorité suffisante pour en parler au roi Mohamed V était Abban Ramdan. Donc dans notre esprit, il était allé au Maroc pour régler ce litige. À mesure que les mois passaient, nous n'avions pas d'écho de Abban Ramdan et nous commencions à nous inquiéter. Et lorsque, je crois au mois de mai ou juin 1958, on a appris la mort d'Abban Ramdan et que nous avions reçu El Mujahid avec une très grande photo d'Abban en première page avec Abban mort au champ d'honneur, je vous dis très honnêtement, personne d'entre nous n'a cru que Abban était mort au champ d'honneur. Et il était impossible que pour nous qui le connaissions, qu'Abban soit mort au champ d'honneur, puisqu'on nous avait dit qu'il allait au Maroc précisément pour régler un problème purement politique et diplomatique. On ne voyait pas ce qu'il aurait pu faire à l'intérieur des maquis. Que puis-je dire de plus? Ça a été une très grande perte pour la Révolution, mais je crois qu'il a imprimé à notre lutte de libération une orientation idéologique qui a été très bénéfique, qui a permis la cohésion au sein du FLN et de l'ALN, qui a permis de doter la lutte de libération d'une plateforme politique qui a été finalement notre phare et notre guide tout au cours de la lutte de libération. Et ce sont ces idées qu'il a toujours défendues qui sont la cause, finalement, qui a amené certains à planifier et à organiser son assassinat. Les gens sont connus, ceux qui ont pris cette décision-là. Et l'assassinat d'Abban Ramdan, qui est un crime monstrueux, un crime monstrueux, il faut le souligner. ظن في شعوب العالم يشبه ربي ذك جذوذ الدنيا سمثا ورن تسافر غير كازنا كيس عانا زرد مقران ذي لا كورنا ذي لا سكواس ذي القرن نزمرد المليليون
نغسين نغاشرة وعبان رمضان زمادني ديون سيسن واحد ولا زوج ولا عشر وعبان رمضان واحد من هاد الناس هذو باسكو عبان رمضان عبان إلا إلا قد يمث إمي إلا ذا رقزم قران وذا زديان وإلا سوكذك حملنا ذي يربح الموثيس ذا الخسارة ذا الخسارة مقرن يثير أولا الزاير مزرو يريد سامحارة والإنسان الناس يتزايرين سومثا وزميرنا لا نذكرنا إن يخدموا رقزا ما ذا الخذمان يسعى نزل مقرن il y a comme ça des gens تون كيف غنيت هذه سينا وذ ملي لا غير كازن يشبان ويكي تشورن تايرين يثمور موثن غف الجالينس عبان الا يسعى فيك في النظام غف الجزائر ذي الجزائر توكدوث ذو سيفيليزي يكون شتان ينثيد ذي الساسات يكسرسيت ملي ليثن الصمام غفان شتان يكسب الترويح تيس il a donné sa vie pour cela il m'a donné l'impression d'un homme qui était un homme politique doublé d'un homme d'action. Un homme politique en ce sens que ce qui était dit dans les premiers articles d'El Mujahid et dans la... Le Kourim, il y a eu des mots liés en Bourgès de Sarthi. Mais nous sommes en Bourgès de Bounner. Le Sarthi, il y a eu du sein de ce même ethnien son même يكد ولغني بومس بمجاهد يلا يبرز ويذانا ميطيش وغير عبان ثقر أولا الزيار ورث اللي يرى تسوى كران من ولا نغض طراد غف ديانا نغض طراد انتوغالين غرثو ذرث المحيا في هريم ذان الفيوداليز ذيون بمذاني تولي نزكال الزيار ذيوث الجمهورية تسوذوث ويومن باللي براب بويان ولا شابري ذن يظن يوسلحو ذو نجمون تموت ويومن ذاغ باللي ثيل اللي الجزائر اتسدو وداس بلاشك Le pays futur dont l'indépendance pour lui était absolument inéluctable. Voilà Ramadan, Ramadan les grands hommes ne meurent pas dans le lit, sachez-le. Et depuis que le monde درجز ووال وثي مثاليس ورت متاثن تارد قمطرح يعني لا قد زر من شتا معنى وقزمرنا ذي الصرغ البحار ما ذي الشمسي كثير لهنا ثوار بقول لا غنقم ذانن عبان درجز دي جند في رس تفثيل تشعلن ذي الزيار نتل اللي وياكل جيل وزكا هذي الزر باللي اللان يرقز نسوى زل نسن مقريث نسنيثن واللان وياض ورث نسنرا موثن ورث وسننرا هلا غربي ثني دي خلقن سبحانه كنا زفون كوني ادي زوم دي بريان دي لمير كنا با كوني يسان مور يسان كوني كده ديو